حاجی آقا، ما سوال داشتم که مو ره د سکول مو ره کمره داده که مو نماز خو کنی نه، بس او کمره انتر خالی ده، بنشیده LGBTQ استن در اونا، هر میتینگ خو که مونه دمزو کمره هی مونه. بس مو ره دیگه کمره نداده، یک امو کمره داده. بس د بنه دمزو کمره مو نماز میتنی یال؟ شمو د کدام شهر زندگی مونین؟ د ملبورن. خب توخ کین، اول خو خیلی خوبه که ماشاءالله شمو وری طالب علما، استودنت استه د ازو اسکول کالجا که نماز خو ره میخوانن و منی ایقدر د تعداد استین که بیخی انتظامیه ازو اسکول و مدرسه شمو ره یک اتاق مخصوص داده برای نماز، یعنی یک اتاق ره بهرحال گفته ای جای شمو میتنین نماز بخوانین. اول خو ما شمو ره آفرین موگم، همچنین او جوانایی که مانند شمو د اسکول، د کالج خو، د یونیورسیتی خو نماز خو ره میخوانه. خیلی نماز شمو خدایی شی اونجی خیلی تاثیر شی زیادتره، ثواب شی هم زیاد، از این نظر که خب نشان میدین مو د هر جای باشی خدای خو فراموش نمونی. خب سوال شمو ای بوده که د ازو اتاق که شمو برای نماز شمو ره داده اسکول، منی ازو میتینگای ازو گروهی که LGBT، یعنی خلاصه همجنس پرستا که متاسفانه د ملکای غربی د ای سالها خیلی درو ترویج داده موشه و همچنین د استرالیا که بهرحال از نظر دین از مو هیچ چیز قابل قبول نیه، یک چیزی بسیار واضح و روشنه که منی دین از مو ای چیزا حرام استه و ده‌ها قسم برای LGBT بهرحال بور کدن. دیگه حال شمو گفتین که مسئله که منی امزو اتاق که شمو ره گفتن نماز خوانده میتنین، منی امزو اتاق اونا هم مایه میتینگای خو، جلسه های خو، بحث مباحثه های خو هم منی امزو اتاق میگرن. خب بهرحال او کار از اونا ده خود از اونا ربط داره، لیکن شمو امو طرف که قبله استه، مطلب روی د روی شمو باید اگو سعی کین که اگو نشانای از اونا نباشه یا اگو عکسا از ای چیزا نباشه. اگر هم باشه، خب شمو قد پرنسپل اسکول خو گپ دین یا امو کسی که هیډ استه د ازو بخش که مو از احکام نماز مو اینمی که رو به قبله باشه و رو به قبله مو مثلا اگه اگو چیز استه اونا ره بگین تا که اونا ره برطرف کنه. دیگه ای بهرحال خبر این که اونجی حق شمو، استرالیا از این نظر بهرحال یک خوب ملک که ملتی کلچرل استه، یعنی کثیر الثقافتی استه، فرهنگای زیادی استه اونجی و تمام از اونا حقوق خو ره داره و احترام خو ره داره. دیگه شمو فقط امی ره توجه کین که اگر منی ازو اتاق روبروی شمو اگو عکس‌های استه یا نوشته‌های از اونا، اگو پرچم از اونا استه، فقط امو ره بگین که از طرف بخش قبله او ره دور کنه. دیگه اگر جاها باشه برای نماز شمو هیچ اشکال نداره. خو دیگه تشکر آقا که سوال ما جواب کدین. التماس دعا. خداحافظ. محتاج دعا، خدا شمو ره حفظ کنه. همچین جوانای واقعا ماشاءالله افتخار از مو استه که ای قدر خوب د اونجی دین خو ره حفظ مونه. خدا جوانی شمو ره حفظ کنه، خدا مادر پدرای شمو ره عمر بیده که همچین فرزندا ره ماشاءالله اونجی تربیت مونه. خب ما ای طرف دیگه سوال از آیدی فاطمه، اگر که ما آواز میشنوین، مایک خو آن کده سوال خو پرسان کین. الو. بله. الو، سلام حاجی آقا، خوبین؟ سلام علیکم، خوبین، بخیرین؟ تشکر، سلامت باشین. تشکر، جور باشین. حاجی آقا، ما سوال ما امی بود که انو مو که استه امزی آیت الله فیاض تقلید دره. باز می‌خواست امی گفتم شمو نماینده از او هستین یا نه؟ بله، نماینده از اونا هستم، بله، خدمتم. اگو سوال داشتین؟ نه، اره ما سوال از ای خاطر داشتم که مو ده یک نماینده دیگه از او نو ده تماس شدی، مو می‌خواستی بلده سر سال جور کنی، امی سر سال خمس. خب. باز او نماینده از او گفته که شمو امی فقط امو پولی که پولی پیش خانه، یعنی امو قسط بانک، امو فقط گفته خمسیه. دیگه امو اگر پول پس انداز درین و امو اجناسایی که گفته شمو خریدین، اونو اگر یقین شمو ثابته که قنجغه پولی چند سال که اور جمع کدین خریدین، گفته سال سرش تیر شده شه، او خمسیه. امویی که گفته روزمره کار کدین خریدین، روزمره کار کدین خریدین، گفته او خمسی نیه. او از مو لیست نخواسته هیچی، فقط اونمو قدر و سر سال هم که خود چی جور نکده، او مور گفته. ما بس دهی بیخی امیتر گیج مندم. ما گفتم امیر شمو یک وضاحت کنین، اگر جور مونین ما امور در شمو مراجعه کنیم. بله خار، ما آلی گاهی همچین چیزایی میشنوم، ولی خبر ندارم او بنده خدا د چی حد علمی بوده نبوده، بهرحال او د زو کار نداره. لیکن او چیزی که ما منی ازو ویدیو گفتم، او یک چیزی دقیق استه، یعنی تمام مجتهدین، توخ کین احکام خمس فرق نداره او قس زیاد که مو بگی یک مجتهد یک چیز موگه، دیگه‌ش به کلی دیگه حرفا ره موگه. نه، کلا احکام دین از مو، از جمله احکام خمس، تقریبا شبیه به هم است. کو 2-3% موارد است که منی فتواها اختلافه. دیگه درست و دقیق طریقه حساب خمس اونمویه که منی امزو ویدیو ما توضیح دادم که مو هفت هشت موارد را نوشته کده بیدین که بعد طبق ازو منی احکام ما انشاءالله برای شمو موگم که حساب خمس شم چطور موشه و سر سال شم کی موشه. دیگه اینجی ما خود ما خبرین که اکثرا د قم هستم و دفتر تمام مراجع اینجی است، دفتر اصلی از اونا. دیگه اونا که لازم شد از دفتر از اونا برای شمو انشاءالله حساب شمور می‌گیرم. دیگه شمو فقط مطابق همزو ویدیو هم یک لیست خو جور کین تا که ما انشاءالله بهتر کار را پیش برم. امی حاجی آقا، اجناس خانه که از هر پولی خریده شد باید لیست شونه، اگر سر سال سرش تیر شده شه یا نشده شه؟ بله، توخ کین اونایی که دفعه اول است اونا باید همه را نوشته کنن، چون اونایی که مثلا سال دوم سوم که کار آسانه، خودون شی نام حساب می‌تنه، چون او سال شی مشخص شده، حساب د دیس شی آمده. لیکن حالا که مثلا یک کسی که قبلا هیچ خمس نداده، خب حالا او خیلی چیزاش ممکنه خمسی شده باشه، یعنی چیزا که خود شی نمی‌تنه دقیق بگه چی است نیه. لذا اگه برای دفعه اول او لیست لازم است که نوشته شونه. ما وقتی سر سال شم بخیر مشخص شد، دیگه به سالهای بعدی دیگه اگو خاص پیچیدگی نداره، خود شمو هم راحت می‌تنین حساب کنین. امی حاجی آقا، ما د ویدیو نه شمو یک ویدیو رو گوش کدوم، امی بخش سوال جواب، باز شمو گفتدین امی پول پیش خانه، اگر این پول قسطی بانک، گفتدین او خمس نداره. اگر ما یا ما غلط شنیدم یا امور اگر واضح کنین، در مدت چند سال جمع شده شه خمس داره، اگر چقدر دیر خمس نداره، امو که پول جمع مونه باز فیصدی بانک رو میده، از بانک پیسه قرض می‌گیره. بله، او خار ما، اکثر مجتهدین ایر موگه که مثلا اگو کسی که می‌خوایه بر خانه بخره و بانک دیپوزیت می‌خوایه، پولی پیش می‌خوایه، مثال فرض کن 20,000 دلار موگه یا 40,000 دلار، هر چی قس که موگه. بعد مثلا اور اگر شمو موگه که اگر در ظرف 2 سال گذشته جمع کده باشین، او خمس نداره. لیکن اگر از 2 سال بیشتر گذشته باشه، بعد باید پول از او دیپازیت رو هم باید خمس از او بیدین. دیگه باید خود شم نگاه کن که حالی مثلا امی پول را که شمو برای دیپازیت دادین د بانک، دیگه ای د چی مدتی شمو ای را جمع کدین؟ اگر بیش از 2 سال، مطلب از امروز تا 2 سال گذشته را بوده، خب او د او صورت از خمس معاف است، اصلا خمس نداره. لیکن اگر بیش از 2 سال گذشته باشه، بعد باید خمس از او را هم بیدین. تشکر حاجی آقا، ما هم امیر شنیدم ولی مطمئن نبودم سر شی. خب. امی گپ ره. بله، خواهش می‌کنم. خوب شد که واضح شد. دیگه حاجی آقا، امی پول خمس خوره به اجازه مجتهد خو امی چند فیصد شی ره آدم می‌تونه دمی غریبایی که خیلی خیلی قدر امزی اقارب دوستا به حد غریبه که امی نان خوردن خو نداره، باز امور آدم چند فیصد شی اجازه داره که ده او غریبا بیدیه؟ یعنی دوستا، خوار، بیرار، مثلا عمه، خاله که بیخی آدم هیچ نمی‌تونه تحمل کنه گشنگی ازوا ره. بله، د ای سلسله اول خو توخ کن خار مور دین مو، مجتهدین هم امویر موگه که آدم از غیر مال خمس و مواردی که مو معمولا هر روز صدقه میدی یا نذر مونی، از او موارد سعی کنی که د از اونا مو رسیدگی کنی، چون مال خمس از خود خو احکام خاصی داره و موارد خرج ازو هم موارد خاصی استه. بعد اگر جایی که خیلی خیلی لازم باشه، اضطراری باشه، بعد اونجی مجتهدین د حساب اجازه فرق داره. مثلاً اکثراً خو ایر موگه که مشخص باشه که مثلاً کجا می‌خواین، د کدام شهر بدین، مثلاً کی استه اینی و مثلاً مقداری که می‌خواین اور بدین او چی قسه، طبق ازو باز اجازه ها فرق مونه. یعنی درصد شی تر فیکس ما شمور گفته نمی‌تنم دیگه، گفته شی وابسته د ازو متغیرها یا ویریبلز که بعد مشخص موشه. البته ما دیدم زیادتر دفاتر مراجع، خصوصاً اگر مو کشور افغانستان نگاه کنی، خب اونا واقعاً شی در حدی که می‌تنن درو رسیدگی منن. همچنین دفتر آیت الله فیاض دامت برکاته، همچنین دفتر آیت الله سیستانی، یعنی د حساب ماهانه و یا ماهی چند دفعه اونا مونه. واقعاً اونجی خیلی اقتصاد مردم ضعیف استه و خود از اینا هم ای رسیدگی را مونه. دیگه ای وقتی که بهرحال مال شی مشخص شد، او وقت شما موارد شی، جزئیات شی که بگین، بعد ما می‌تنم پرسان کنم، هر چی قس که اونا اجازه داد، بعد شما را احوال شی میدم. خب، تشکر حاج آقا. وقت دیگرا را هم نگیرم. یک سوال دیگه، امی لیست ما اگر لیست جور کنی، د واتساپ شم رایی کنی؟ بله، د واتساپ رایی کن، ما انشاءالله برای شما می‌گیرم حساب شی. ما یک دو پیام هم دیدم د واتساپ، امو صحیح، اشتباه نیه دیگه، امویه د نظر واتساپ شم. شاید امو باشه. ما ای تر استه خاری مدت د خبر کم مسافرت بودم، جای شمخالی د کربلا بودم. بعد حالی که آمدم کم دوستا زایرین مهمانا بود، کم از ای خاطر که مشغول بودم، نتنستم پیام ها را جواب بدم. یک چند روز فاصله هم ده، لذا شاید میسج شما از چیم ما نگذشت. د بهرحال شماره از ما منی د بخش توضیحات امزی ویدیو نوشته، از اونجی می‌تنی شماره ما بگیری. تشکر حاج آقا. امی مو یک 2500 روپیه د نام خمس دیده، آنو بدون از یک سر سال داشته شی. وقتی که امی حساب کتاب شونه، او هم د جمله خمس حساب میشه یا نه؟ نه، او که شمو دمو هر وقت که ددین، او خیر نوشته کنین، شمو دمزو لیست خو نوشته کن که کی داده. 2 ماه پیش امور دیده، اینمی تازه افغانستان رفته دیون، دمو نماینده امزو مجتهد امور دیده. باشه، شمور نوشته کن، حتما حساب مونن دیگه، چون تازه 2 ماه پیش دادین دیگه، حساب موشه. تشکر حاج آقا دیگه، خدا تو را اجر خیر بده و وقت خوش، خدا حافظ. سلامت باشین، زنده باشین، خدا حافظ شما. دیگه یک سوال دیگر، یک دیگر بود، امروز قنجغه مه جربز کد. مگه که شمو کس هر چیشم خمسی، از مو خمسی نی، از مو هر روز که مو کار نی خمس دیده میشه. ما خمس دیده میشه، تو کجا خمس دیده؟ خمس دیده میشه، سر کار که کار نی خو تکس می‌گیره اور حکومت. دیگر روز پس یا اولادایش میدیه، خودون چی مریض میشید میدیه، یا پیر میشید دیگر روز میدیه. او که دا جمله خمس نمره. مگه نه، او دا جمله خمس مره. او که غریبار کمک نه، او که کس که پایمنده کمک نه، چیز منه او. بله، او مره. خب او یک ایده که مثلا خمس خو ددنی نیه دیگه، او زورگویی منه. خلاصه ای مثل امزویه که بنده خدا کبوتر د دست شی بود، دیگه او کبوتر از دست شی رها شد، پر زده رفت، خلاصه فرار کد. بعد ای بنده خدا گفت خب بور که تور د رای خدا آزاد کدوم. دیگه حالی امی است که خب تکس خو حکومت د زور می‌گیره، تو بخوای نخوای او تکس خو می‌گیره. بعد اینا دیگه امو تره گفتی ازو که روغن سوخته ره نذر امامزاده منن دیگه. مگن حالا که او د زور گرفته، امو د خمس کور. خب ای زورگوییه و یک جوک است. خب دی مشخصه، خمس حساب شی جدایه، احکام شی جدایه. خمس سالی یک دفعه، تکس خو هر ماه می‌گیره دیگه. او که جربز کد قنجغه مه. روی هر چیز می‌گیره. شما یک نانم بورین بخرین، روی ازو تکس. جربز کد. سال یک دفعه. خب لازم نیه دیگه شما کد ازو همچین افرادی بحث کنین، اونا چون خمس خو ددنی نیین دیگه، سعی منن که ای تر حرفا بزنن. نه، خو چی مگه او کس ده کدام کتاب، ده قرآن، کدام آیه قرآن هم ده، ده کدام کتاب هم ده، تو بلده ما مشخص کو. اگر هم ده صحیح ممونی، اگر نم ده، او کس ملایو از کوری خود خو جور کده بلده خود. نعوذ بالله علیک. ملایو، یعنی که آقای سیستانی رم داره موگه، آیت الله بهجت رم موگه از کوری خو جور کده، خدا پناه بده. ای اموی که بدتر از خمس دادن شی اینایه که بری تر پاک انسانا اینا تهمت می‌زنن، نعوذ بالله. آیت الله سیستانی یا همچنین تمام بزرگوارا دیگه اونا چر با یک چیز دروغ بگه، یک چیز که در دین وجود نداشته باشه. خدا اینا ره هدایت کنه و خدا رحم کنه. آره. دیگه ما سواد ندرم، چیز ملایی نخوان، سواد ندرم، ملایی که قصو جربست کنم. مگه نه، تو که قدر خود خو چیز منی و تو ملا ملا نی. امو آیه ر بلده مشخص کو، کدام آیه قرآن بده، کدام حدیث بده. بله، نه، اونا ر بگین اگه خوب فرصت دارین بین درس خارج تمام شی، د تفصیل مجتهدین موگه. مجتهد یعنی که مجتهد د تفصیل موگه، اما خب بای کسی د درس خارج بالکل اون احکام از اونا را از روی قرآن و حدیث ثابت مونه اونا. خو د چیزا، د حدیث کم ده نه، د قرآن، د آیه قرآن هم ده نه؟ د قرآن هم ده، د اومنه جزء قرآن اولنه آیت شی: واعلموا انما غنمتم من شیء فان لله خمسه. دیگه واضح هم ده و همچنین منی حدیثا که فراوان هم ده. نه، د اوم جزء قرآن گفتی؟ بله، بله، د اوم جزء قرآن اولنه آیت شی. آره، او که مر گفت که تو اول امور مشخص کو که کدام آیه قرآن بده که نه، او لازم نیه. تو اونار بگین د امزی برنامه از مو بیا. خال مو وقتی تو مریض شدی، ما از ما پرسان منی علاج تو چیه؟ حتما موری پیش متخصص. حال ما متخصص دین نیم، بور از متخصص شی پرسان کو. ای خو ای صحیح درست کار نیه. وقت خانه شی خراب شد، مثلا مریض شد، پیش دکتر موره. وقتی خانه شی گو چیزی دیگه خراب، موره پیش گو مهندس. والا وقتی مسئله دین پیدا کد، ما از شمو پرسان نه. اونجیم بور طرف متخصص شی. حالا دیخل بای می د برنامه از مو می سوال پرسان کنه. تو خو بعضیا نمی‌خواین که خبر شونن، او می‌خوایه د دل شمو شک بیندازه. ای تر نفرایی که مثلا از شمو یا از یک دیگه هم دیگرا پرسان مونه، اینا بفهمین، نمی‌خواین دین را بفهمن. چون اگه واقعا بخوای دین را بفهمه، خو باید بور از یک عالم پرسان کنه، بور از یک مجتهد پرسان کنه، نه ای که بور از عام آدما پرسان کنه. که از عام آدم می‌خوای پرسان کنه، می‌خوای عقیده ازو ر ضعیف کنه. اونه مینه که همیشه مار توهین منه که تو چیز نی، زیادتر ملا ملا نی. گفت که اینجی که منه، گفت مر کس دل چه مربوط از شما نمیشه، چی کار داری در من کار کردم. آره دیگه، او رقم بخی آدم را چیز منه خو. جربه سر بر قنجه خود چیز مجتهد گپ ده، بلده تو واضح میگه تمام مشخصات را. مجتهد گپ ده، کد عالما گپ ده، بله، درست گفتی. گفتم قد از ما گپ نزن، ما گفتم ما نخواندم، خبر نیم. بله، آفرین. دیگه یک سوال دیگه را نمی‌فهمم چرا اینتر حوصله زیاد کم شده، یگو چیز سر ما زیاد بد تاثیر منه. شمو یک مدتی مریض بودین، از بخاطر ضعف از او مریضی و همچنین ممکنه کمخونی داشته باشین، چون شمو خواهر همیشه در برنامه هستین و گفته بودین یک مدتی مریض شده بودین، همچین شمو جراحی عمل شدین. دیگه این ممکنه آثار امزو باشه، چون وقتی جراحی موشه، جراحی که موشه، آپریشن موشه، خب از او بعد دو دواهای مختلف داده موشه، انتی بایوتیک داده موشه، اونا انسان را ضعیف مونه، باعث کمخونی موشه. دیگه انشاءالله اگه خوراکی خو خوب بخورین و کم خلاصه بورین پیدل پیاده روی کنین، انشاءالله بهتر موشه، حوصله شم زیاد موشه. این تر زیاد ماره که گو سوال موال که میشه زیادتر زیاد ماره. گو چیز که گو جای میلم از یادم میره، یادم نمیمانه. و دکتر موگه که تو کس خواو تو که صحیح نباشه، گفت حوصلت کم میشه. بله، درست گفت. همی طرح خواو که کم باشه، خب حوصله هم، خواو که کم بود خیلی مسائل پیدا موشه، آدم مریض موشه، حوصله کم موشه، دیگه توجه شی، خلاصه همی حافظه شی ضعیف موشه. باید خواو آدم کامل باشه. نه، دوای هم زیاده. می دوا که من میال که فعلا که مخورم 28 بوتل، 28 بوتل دوای. الله اکبر. بازم سر ما صحیح نیه، و گو جای بیرون رفتن سر ما دور مخوره، در زمین مفتم. عجب. خدا انشاءالله خدا شما را شفای کامل بیده و دعا مونم انشاءالله. دعا کن، ده دعای فراموش نکن. ما هم دعا نم دیگه، در نماز شب شما دعا نم همیشه. زنده باشین. آره دیگه. بسیار تشکر. تشکر از برنامه شیم که می پیشنه دفعه نبودید، یعنی مریض بودم، خبر نشدم، برنامه شیم تیر شده بود. بله، خواهش مونم، برای مو باعث افتخار، جور باشین. خوشحال است، این برنامه است، خوشحال است، آدم سوالات خو می‌گیره دیگه. تشکر، وقت شمو نمی‌گیرم. خواهش مونم، جور باشین. دیگه دعا کنید. انشالله، محتاج دعا. خدا حافظ. خدای خواهر مو را شفا بیده. همچنین بعضی که در کامنت برای مریضای خو التماس دعا گفته، از تمام شمو تقاضا مونم برای ازی مریضا دعا کین و برای شفای ازی مریضا یک صلوات هدیه کین. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. خب، آیدی غلام رضا، اگر که آواز میشنوین، مایک خو آن کده سوال خو پرسان کین. بله. سلام علیکم آقا. علیکم السلام، جور بخیر باشین انشالله. زنده باشی، بخیر باشی. ما پیرامون از امی خمس از شما یک دو تا سوال داشتم، اگر مهربانی کنین. خواهش مونم. ما آجا ده شما گفتین که ده پیسه خمس کسی که سر سال نداشته بوده، پیسه پیش خانه را اگر در مدت بیشتر از 2 سال جمع کده باشد خمس داره، اگر کمتر از 2 سال اضافه نشده باشد خمس نداره. صحیح است؟ بله، بله. ما خودم آخرای 7، 8 سال 2016 اینجا آمدم تنهایی. بعدا دم آخرای مارچ سال 2018 فامیلیم اینجا آمد. 10 سال بعد شد. و فامیلیم که آمد، ما پولی که داشتم، حالا دقیق نمی‌فهمم، از 15,000 زیاد نبود، از 14,000 کمتر، دمی خانه بود، بین 14 تا 15,000 روپیه پیسه نقدی که ما داشتم وقتی که اینا آمدن. خب. در 18 مارچ 2016. ما خانه را در اکتبر، در نوامبر 2018، 2019 ما خانه را گرفتم. خب. خب. وقتی که ما خانه را گرفتم، یک 65,000 روپیه ما پیسه پول پیش از این خانه را داشتم. بقیه‌اش یک 75، 80 هزار دیگر هم از رفیقا خرج کردم، 5,000، 2,000 اینا تا شد پیسه بانک بدیم. خب. یعنی زی 65,000 پیسه که ما داشتم، یعنی مثلا 50,000 از این ما در مدت همی کمتر از 1.5 سال، چون خرج افغانستان دیگه خلاص شد، در مدت کمتر از 2 سال، یعنی 1 سال و 8 ماه اینا ما جمع کردیم. اما 15,000 یا 14,000 که پیش از در سال 2018 که در ما بود، او هم قاطی از همی پول شد. خب. اینال این مسئله از چی رقم میشه؟ منظورم را فهمیدین آجا چی گفتم؟ بله، بله. شمو کلو سال 2018، 16، 18، 2008 و 9 کدین، ممکنه دیگه گیج شده باشه، اما ما گپ شمو ره دقیق در فالو موکدم دیگه. بله. خب، این توخین شمو، یعنی شمو بانک را پولی پیش چقدر داده بودین کلا؟ بانک ما 140,000. خب، یعنی بیش از خواسته بانک دیگه. بانک خو ای قدر پول پیش نمی‌خوایه، نه؟ نه، به کمتر از 20 درصد پیسه خانه در اون سال، ما که قد از امو بروکر موگه دیگه، قد از امو که گپ زدم، گفت تو کمتر از 20 درصد اگر داشته باشی، تو بانک خو پیسه نمیده که ما مجبور شدم که رفتم. مگر خریدین که او 20 درصد از او شده 120,000؟ 6.5 لک. خب، 6.5 لک، خب، 20 درصد یونیت گرفتیم. خب، باشه. خب، شمو سر سال شمو کیه؟ ما هیچ سر سال ندارم آجا، تا حاله هیچ خمس حساب نکردیم. خب دیگه، ایر خیر، شمو باید ای کار را حتما کنین انشالله. بعد او وقت انشالله. حرفا مشخص موشه که چطور شمو دقیق وقتی روی اما نوشته کردین، دیگه امکان زیاد که بری ازو پول خمس نباشه یا خیلی خیلی کم باشه او پول پیش خانه ره منظور مایه. ما قتی خانم گفتم مبلغ 65,000 ازیر که مو دیده، یعنی 50,000 ازیر مو ده کمتر از 2 سال جمع کده که خرچ شما از اینجا خلاص شده و 15,000 که شما آمادین که ما از قبل داشتم. ما موگیم احتمالاً سر امزی 15,000 از این خمس بایه و 50,000 از او که مو ده کمتر از 2 سال جمع کردیم. بله، بله، امی حرف شمو درست است، امی تقریبا امی تر موشه، بله. دیگه حاجی ها، اینا مو رفتیم بعدی ها افغانستان، ما اونجا رفتم برگشتم، اینا 16,000 دلار از این ما قرضدار شدم. اینا هم یک دو دانه کار کلان، یک دو دانه فامیلی را اگر خدا بخواه می‌خوایم پولی ترانسفر کنیم بیاریم اینجا که شما گفتین یک کار کلان در پیش روی اگر نداشته باشیم یا داشته باشیم و درباره ازو یک وضاحت بدین. بله، اینا ر شما وقتی نوشته کردین، بعد ما همون در واتساپ شما پرسان می، الینجی شاید وقت دیگر هم زیاد گرفته شنه. خب، او فقط ما همی خط شی وضاحت کنم، الک پرسیدین. دیگه او که موگه منی آینده یک دو سال یگو خرج کلان نداشته باشین، یعنی خرجی که د خانواده خود شما مربوط است. او خرجی که مثلا اگر می‌خوای هدیه بدی یا اگو فقیر فقرا ر می‌خوای که کمک کنی، او د زمره زو خرج کلان حساب نموشه. بخیر، تشکر، زنده باشی آقا جان. خواهش می‌کنم. تشکر از وقت شما. زنده باشی، خدا نگهدار. سلامت باشین، التماس دعا. خو، آیدی سید جلال، اگر که آواز میشنوین سوال خو پرسان کن. خو، آیدی سید جلال، اگر که آواز میشنوین. آقا جان، سلام علیکم. علیکم السلام، جور بخیر باشین. سلام، آواز تی‌وی رم بند. ای عکس از ما کجا شده؟ تو عکس اونجی آن کو خود تو دیگه. خب، کدامش است؟ همی؟ بله. نشد، صبر. بیا بچه، آواز مایه، مبارک شکل مه سیل نمونی نه. خب، باشه. خدا خبر گډوډ شده دیگه به خدا. خو، جوری دیگه، بخیری؟ کوی کو، شکر الحمدلله، ایلا کوی کو. خدا را شکر. چیزای اینه پټو ماما دالی. حال، حال سیل کو ماره. بله، بله، ماشاءالله، خوب جوان شدی. ای ماشاءالله. نه. چیزای دیگه، خوبی؟ زیارتاتو قبول. جور باشی، خدا شما را انشاءالله برسنده جای شما خالی. آمین، آمین. دیگه خیر خیرات. فضل خدای شکر، شما خوب؟ نان از ما خو نخوردی، چرا نان از ما تلخه نه؟ تو خبر بودی که ما رهی استم، آمدیم دقیق روز رفتن ما گفتی بیا دعوت است، فهمیدی یا نه؟ بهرحال نان از ما تلخه. نه، نه، نان تلخ نیه، ټایم تو تلخ بود. او، ټایم تلخ بود. خو آقا جان، یک دو سوال است. بله، خواهش مونم. یک سوال خو ای است، امروز بود شهادت. بله. دیگه حالی د شهادت، مطلب چکر رفتو دیگه خو چیزا مطلب چطور است؟ خو، بیتره که ظاهره که روز شهادت که یک بهرحال روز غم، انسان کد ازو امام که شهادت شیه توسل مونه، یک دعای توسل می‌خوانه، یک دو رکعت نماز برای ازو امام هدیه مونه، یک 100، 200 صلوات هدیه مونه. خلاصه کد ازو امام یک خصوصی انسان رابطه مونه، یک زیارتنامه شی می‌خوانه. بله. و بهرحال روز غم است دیگه، دخل امو روز انسان غمگین باشه دیگه. او ظاهره که چکر و که تفریح و کد ای چیزا سازگار نیه، لذا مناسب نیه که انسان روزای شهادت را بوره برای تفریح. بله. آلی ایطور است دیگه، مطلب آلی ایطور مردم هم آمده دیگه، موگه چی موگه؟ موگه نیم روز بعد پروا نداره. خو اینا از جیب و جوراب خو جور کده دیگه، ایتر نیه که نیم روز بعد، مو نیم روز بعد ندری، مو یک روز تا مغرب دیگه، شاو شیم که شام غریبای ازو امام موشه. خو دو شاو و یک روز مگر او قدر زیاد خو نیه برای امام، انسان کم غمگین باشه. بهرحال نه، پیش خو جور کده، هیچ علمای مو همچین حرفی نزده که بعد از 12 بجه بعد فرق منه. نه، بله. ایتر نیه. بس ما گفتم دیگه، ما گفتی آلی ما از گناه پر است دیگه، یک نفر اگر بمره دیگه یک هفته خو نه نان مخوری، سر مو درد است. آفرین. دیگه آلی امام از ما مطلب فوت کده دیگه، مطلب چیزا کده دیگه، نه مطلب شما نیم روز بعد والا قصه شروع کدی. نه، خوب گپ زدین. ایتر نیه، مو یک عام آدم از دنیا بوره، چقدر روزها برای زو عزا می‌گیری، خو د جای خو درست هم است، امام که دیگه حساب شی جدا است. خو یک سوال دیگه آقا جان. بله. وقتی حضرت محمد علیه و آله و سلم زنده بوده دیگه، پیش اصحاب مطلب امی گپ زده بوده دیگه، اگر ما بعد دنیا ما رحلت کنم، مولا اگر د قبر از ما تلوار زده ششته باشه، استاد باشه، دیگه نزدیک شی نی. یه اینجی گفته بود یا د قبر بی بی فاطمة الزهرا علیها و آله و سلام بود امی گپ؟ چیز گپ بوده؟ دوباره بگین کامل. امی حضرت محمد د ټایم، مطلب د دنیا بود دیگه، مطلب یک چیزا کده بود، حدیث گفته بود پیش اصحاب تمام. خب. موگه اگر مولا علی علیه السلام بعد مرگ از ما دیگه د قبر از ما اگر ششته باشه، تلواری تور زده باشه دیگه، مطلب د قبر از ما ششته باشه دیگه، خیال کنی نزدیک شی نی دیگه، امی. نه، ما همچین چیزی جایی نخواندم ایتا، یا از علما بزرگام نشیندم که همچین چیزی پیامبر اکرم فرموده باشه. دیگه وقتی بی بی وقتی فوت کده دیگه، اونجی هم ایتر خو نشده، نه؟ نه، نه، د او مورد هم همچین چیزی نیه. خب، حالی اینجی یک دقیقه. البته ای است که پیامبر گفته بود که امام علی علیه السلام که درباره شهادت بی بی زهرا سلام الله علیها و ایرم گفته بود که باید تو صبر کنی و شمشیر نکشی. بله، ای طرف گفته بوده که این چنین مصیبتی برای تو وارد موشه، شهادت بی بی در جوانی، لیکن باید تو به خاطر بقای اسلام باید صبر کنی و شمشیر نکشی. ای حرفا گفته بوده د مولای کائنات. ای حالی اینجی موگه او مولا علی علیه السلام اونجی مطلب رفته دیگه پیش قبر بی بی خو نبود. چرا دیگه او خو شاو شاو دفن کده خود، نه؟ بله. دیگه دشمنا خو مطلب کوشش همی بود معلوم کنه دیگه، لیکن همونجی موجود بوده. یه دشمنا موگه رفته دیگه، مولا را دید، واپس توتا کده دیگه. نه، ایتر نیه. ای بود که چون درباره محل دفن بی بی چند جای دیگه روایت که یک شی که امو بر کنار قبر پیامبر، یک شی هم که منی خانه خود بی بی و سیم شم که منی د بقیع د امو خود بیت الاحزان. ای دیگه ای است که موگن که برای ازی که اونا بهرحال ذهن از اونا پراکنده شنه، امام علیه السلام د جنت البقیع یک 30-40 قبر امیتر جور کده بوده که بعد اونا وقتی صبح میشنوه که بی بی را خلاصه نماز شی خوانده شده، نماز جنازه شی و تدفین شده، بعد اونا موگن که مو موری نبش قبر منی چطور باشه، دختر پیامبر را، کوثر قرآن را مو روی شی نماز جنازه نخواندی و د تشییع جنازه شی نبودی. بعد اونا گفتن که مو موری قبرا را میکنی تا قبر بی بی مشخص شونه و برای ازو نماز جنازه میخوانی و خود مو دفن مونی. که ای جای بود مولا موگه دست خو روی شمشیر، روی ذوالفقار خو ایشت که اگر اگو کسی طرف حرکت کد، دیگه از او بعد که کس شجاعت حیدری روبرو موشه که اونا بد ترسیده. ولی مولا مطلب همونجی د جنت البقیع موجود بوده یا نه؟ نه، توخین انشاءالله که مدینه رفتین مینگرین، جنت البقیع د فاصله اگو 100 متر دور است از قبر پیامبر و از خانه پیامبر و خانه مولا هم وسط ازی هر دو بوده دیگه. لذا ای فاصله هایش خیلی زیاد نی، امو دور و بر است دیگه، د اندازه د حدود 100 متر است ای تمام چیزا. مطلب پیش قبر پیغمبر ایستاد بوده؟ بله دیگه، چون امام دو خانه داشت. امام علی علیه السلام یک خانه شی که کنار قبر پیامبر بود، چون پیامبر دمزو اتاق که فوت کده بود، دمزو اتاق دفن شده بود. بخیر رفتین مدینه دیگه، همو جایی که میگن قبر پیامبر است، همو اتاق زندگی شی هم بود. بعد کنار از او اتاق خانه بی بی زهرا بود که هنوز محراب شی موجود است. بله. البته مو شمور زیارت کدو نمیله، اما د یک طریق اگر بتنین نگاه کنین معلوم میده محراب خانه بی بی زهرا، همو جایی که نماز میخوانده. دیگه یک خانه مولا کنار خانه پیامبر بود و یک خانه دیگه مولا داشته که او کنار جنت البقیع بود. خا. بله. لیکن نی ټایم هم کدام چیزا مطلب گفته دیگه پیش پیغمبر، قبر پیغمبر ایستاد بود، نه؟ موجود بود. امو طرفا بود، بله، خانه شی امونجی بود. خا، خا. دیگه آقا جان چطوری؟ خوبی، بخیر؟ فضل خدای شکر، شما خوبین دیگه، جورین؟ امسال خو بخیر مایی نه اگر زندگی؟ زندگی توخ کنی که کجا مو بره دیگه انشاءالله. نه، کوشش کنی باین دیگه. امسال هم نبودی، به خدا مزه نکده. خو جا حال دیگه جا هم کوی مونن دیگه، باید دیگه جا هم بوری. نه، خو بس خبری چیه دیگه، ایطور مخلوق دنیا مطلب دیگه کنترل کدو شی سخته بغیر شما. یقین کو. انشاءالله. خدا نصیب تو کنه دیگه، انشاءالله ما هم زنده باشی دیگه، نه؟ انشاءالله، انشاءالله هستی. ایم دفعه اگر آمدی دیگه، نان مان بس جرمنه دیگه اگر نمدی. انشاءالله. باشه، چشم. برای از ما دعا کنی. چشم. دیگه ما برای شما دعا منی، خدا شما را زنده بیله د صحت. دیگه امیطور د یک دیگه گپ می‌زنی دیگه، مطلب بس پیار محبت زیاد موشه، خوشحال موشی ما. بله، بله، همچنین باعث خوشیه. جور باشی. خدا حافظ دیگه. خدا حافظ، زنده باشی. خدا حافظ، سلام بگی. خدا حافظ، وعلیکم. خب، بسیار تشکر از آقای سید جلال از ملبورن، اینا بودن د برنامه. خب، اگر اجازه بدین، چند نفر د کال هستن هنوز، اگر بیرین که ما یک چند دانه کامنتس هم جواب بدم، بعد دوباره مایم طرفی سوالای شمو. خب، آیدی زهرا گفته که سوال دارم، اگر مردی دو زن داشته باشد و یکی از دخترش ازدواج کنه، آیا شوهر دخترش به دو زنش محرم می شود یا نه؟ بله، نه. مثلا یک مرد دو زن داره دیگه، از هر دو زن فرض کن اولاد داره، حالا بهرحال یک دختر از او ازدواج شی موشه دیگه، حال داماد که استه کد خسر مادر محرمه دیگه. خسر مادر عین مادر محرم استه برای داماد. لیکن خو حالی خسر مادر یک دیگه هاوو داره د اصطلاح امروز دیگه، او زن بس برای زی مادر نموشه، او که استه برای زی داماد محرم نموشه. ای فقط امو خسر مادر امو، یعنی مادر زن شی فقط برای شی محرم موشه، مایندر زن شی محرم نموشه. خو دیگه سوال پرسان کده آیدی فاطمه، تشکر، زیارت قبولی گفتن، جور باشین. گفته در سوره حمد لام وقف زیاد است، همه سوره در یک نفس خوانده نموشه. موشه هر آیه که ختم شده وقف نکنیم یا باید آیه ها را به هم وصال کنیم؟ نه، سوره حمد وقف لازم اوتر، ببخشید، وقف لازم گفتیم. وقف لازم ایتر نی که حتما واجب باشه. وقف میم است که خیلی لازمه. منی سوره حمد ظاهرا یک دنم نیه، لذا می‌تنی شمو سوره حمد را امیتر وصل کده بخوانی. مثل ما آنال بخوانم: بسم الله الرحمن الرحیم، الحمد لله رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین. و تمام نفس مه نکشید. خو بهرحال، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیهم، غیر المغضوب علیهم ولا الضالین. یعنی ما خود البته د دو نفس، او اگر بخوای د یک نفس بخوانه، او معلوم شه خیلی او قدر سریع بخوانه که شاید نه خود شی بفهمه که چی خواندم، نه او دو فرشته که مامور ثبت و ضبط استه. لذا آدم خیلی هم د عجله نخوانه. باید خود قرآن موگه، خدا موگه مر توهین نکین، ورتل القرآن ترتیلا، مر د ترتیل بخوانین. سرعت را خود قرآن مشخص کده، از ترتیل کده سریعتر نخوانین. ترتیل چیه؟ یعنی که هر حرف حق شی ادا شونه، هر لفظ فهمیده شونه و هر حرف درست ادا شونه، ایر موگه ترتیل دیگه. بهرحال سوره حمد منی شی وقف لازم اوتر هیچ وجود نداره، می‌تنی کلا وصل کده سوره را بخوانی. یک سوال دیگه هم جواب شیدم. آیدی زکی خان گفته که نگفتین امو صبیان واقعیت دره که ندره، یگو زن که اولاد شی نمومنه، موگه ای صبیان استه. ما خیلی منتظر جواب بودم، لیکن تا حالی نماد. بله، ما چون شمو ره گفتم که بهرحال اوتر خلاصه علما پیدا کدو که د امور جنات وغیره ماهر باشن واقعا و یک عالم خوب باشه، عالم دیانتدار باشه، خو کم استه ایتر. اونایی که هستن هم ایتر نمایان هم نه. ای که معمولا جنگیر و فالگیر اینا خو امونای زیادترن که پول پرست هستن، یعنی هر کار از نا برای پول استه دیگه. اینا خو موگه بله جینه، فلانه، ایه. لیکن منی علما بعضی هسته متخصص از ای چیزا، لیکن اونا ایته خود خو علنی نمونه، چون اونا دنبال پول و شهرت و همچین چیزا نیین. دیگه اونا همو فقط در بعضی مواردی خاصی که لازم موشه. دیگه ما چون دنبال چی هستم، خود مم خبرین کم پر مسافرتای ما زیاد شده، دیگه نتنستم فرصت. البته کد یک از اساتید گپ زدم که در ای مورد کم و بیش او خلاصه مهارت داشت. دیگه اونا هم گفت بله، همچین چیزایی استه، می‌تنه منی جنات خو، بهرحال بعضی جنات هسته، مثل بعضی انسانای شرور دیدین دیگه، منی جنات هم بعضیایش شرور هسته. دیدین منی بعضی، منی مردم بعضی اذیت مونه، منی فامیلا، منی همسایه، دیدین بعضی هسته، یعنی بلا وجه آدم را اذیت مونه، یگو گپ می‌زنه، یگو نقصان میرسنه. و امیته آدمای اذیت کننده منی جنات هم هسته. دیگه اونا اذیت نه گاهی. بهرحال منی ازونا بله یگو جن استه، اون جن زن. البته او بنده خدا مو گفته، حالا ما گفتم هنوز خود ما باز باید مزید کم تحقیق کنم. خب خلاصه او یک نفر موگفت بله، همچین جنی استه، جنی زن استه. معمولا جنات خب خبرین طولانی زندگی مونه، عمر جنات چند چند صد سال یا مثلا 1000 سال می‌رسه. دیگه منی ازونا او موگفت که بله، یک جن است ده نام صبیان، ام صبیان اور موگه که او برای بعضیا ایجاد مشکل مونه، زیادترم برای اولادا مضر است، طفلای پیدا شده. بهرحال از خود یک قصه داستانه داره که جنات چرا ای کار مونه و جن را از او چی فایده می‌رسه. حالا او گفت ما شمو را فعلا او تمام گپا ر نموم، چون خود ما باید یک اطمینان علمی برسم تا شمو را یک گپی خام نگم، بهتره، بد گردن بستگی موشه، شمو ممکنه که تمام چیزا ر باور کنین. حالا یک نفر گفت، ما کم فرصت باشه که دنبال شی استم. خب او آدم کمتر ده گیر مایه. حالی ملای تعویذ و فالگیر اینا ر بگی، اینا خو ماشاءالله زیاده، چهار پنج دانه شی کد ما خوب شناختم هستن. ما خیلی جهان مطلب نمیتن برای ازنا ایتما، چون برای پول هر چیز موگن دیگه. دیگه اینی که یک عالم دیانتدار باشه، متقی باشه، او ظاهره چون دنبال پول و شهرت نیه، خب او حرف حق را موگه، حرف راست موگه که او فعلا کم گیر آوردو شی هم خدایش سخته. لیکن بهرحال امی چیزی که منی جنات بهرحال یک عده شی استه که اذیت کننده استه. دیگه او انسانایی که ضعیف باشه، اینا وارد عمل موشه. حالا یک وقت باید شمو ر بگم که مثلا امتا که توخین هر انسان مریض نموشه. با این که شمو ده مینگرین منی فضا همیشه وایرس، بکتریا و همیشه خلاصه میکروبا است، همیشه ده فضای منی آو است، لیکن هر انسان را مریض نمونه نه. چرا؟ آدم که خود آدم قوی باشه، ای وایرس، بکتریا، میکروبا مو ر نمی‌تنه که ضعیف کنه. اما اگر مو منی مو ضعف باشه، اینا وارد عمل موشه و مو را ضعیف مونه. منی جنات هم می‌تنه. جنات که می‌خواین کسی را اذیت کنه، نمی‌تنن هر کسی را که قدرتمند باشه، نمی‌تنه او را اذیت کنه. کی را اذیت نه؟ اوی که اهل گناه باشه، اهل پلیدی گناه باشه، اهل موسیقی باشه، اهل مال حرام باشه، منی شی یک ضعف روحی پیدا موشه و از او ضعف از او جنات بعضیایش استفاده مونن و برایش اینا یک مشکلات را ایجاد مونن. بهرحال یک الگ داستان داره. خب ما کم فرصت بازم می‌خوایم. گفتم چون ایتر نفرا پیدا کدویش سخت است، وگرنه ما کوشش مونم هر چی زودتر شمو ره خوب جواب بیدم. خو یک سوال دیگر گرفته، بعد دوباره طرف کال مایی. ID یا صاحب زمان ادرکنی روزی شهادت امام حسن عسکری علیه السلام را تسلیت گفتن در خدمت امام زمان و برای تمام شمو خواهران و برادران و زیارت قبولی گفتن. بسیار زیاد تشکر. خب گفته یک سوال ازی که چطور جوانهای پسر دختر کد مرجع تقلید، خب ادامه شی، آشنا و یاد دادن مرجع تقلید که بدونن و با مسائل آشنا شوند. از گفت مادرا که نمیشه، پدرها هم که درگیر کار خو و هوای گرم هستند. دیگه ما نگران ماندم که چی کنم. خب بله، توخین، خب مو یک از چیزای که واقعا در ای زمان بالخصوص مادرا پدرا توجه کنن، تربیت دینی اولاد است. خداییشی مو خیلی کوتاهی مونی. مو بهرحال تربیت جسمانی را که الحمدلله تقریبا خوب مونی. تربیت جسمانی چیه؟ اینه که نانی خوب بدی، خوراکی خوب بدی، لباسی خوب بدی، حالا در حد امکانات خو هر مادر پدر سعی مونه از این نظر اولادایش تامین باشه. لیکن تربیت جسمانی کافی نیه، تربیت فکری و دینی هم مهم استه که اگر نکدی تربیت دینی، خو بعدا امو کلان موشه، بی‌ادب موشه، اهل گناه موشه و دیگه مشکلاتایی که هم د دنیا مادر پدر را ذلیل و خوار مونه، هم د آخرت. دیگه انسان د فکر تربیت دینی باشه. آلی ای مادر گفته که خب گاهی درباره تقلید که مو دختر جوان خو ره موگی، خیلی از مادر گوش نمیده، پدرم که وقت نداره، مصروف کار و اقتصاده. خو مو تو خو د ای موارد سعی کنی استاد خصوصی بگیری، استاد خصوصی. یعنی ما خودمم بهرحال سعی دارم که برای دخترای خود استاد خصوصی بیرم، نه اینکه خود ما استادم ده حوزه، خب لیکن تو خو منی خانه خو ما یک پدر هستم دیگه. فرق مونه جایگاه یک پدر که جایگاه یک استاد. حالا موم ده حد خود خو او واجبات را گفته الحمدلله و اینا اکثر واجبات خو خبرم داره اولادای از ما، لیکن بهرحال او چیزی که یک استاد یک جایگاه خاصی را داره دیگه. این ما خود من قصد دارم انشاءالله همی یک دو ماه آینده، همی که کارایم رو برا شد دیگه، برای ازنا یک استاد خصوصی بیگرم که حالا هفته یک دو جلسه را بایه اینا را احکام را یاد بیده، اخلاقیات و ای چیزا را. این مهمه دیگه. تو خین لذا شمو مادر پدرا هر جای دنیا که استین، چی کشورهای اسلامی چی غیر کشورهای اسلامی، کشورهای غربی، حتما سعی کن که برای اولادهای خو یک استاد خصوصی بگیرین. حالا اگر اولاد شمو دختره، خب سعی کن استاد شی هم یگو دختر باشه، یگو زن باشه، چون اونا بهتر می‌تنن گفت و شنید کنن دیگه. ای مهم است. اگر در ای سلسله مو مادر پدرا کوتاهی کنی دیگه، بعدا بد نمی‌تنی که خلاصه جوابگوی خدا باشی، جوابگوی ازو اولاد خو باشی. و برای تربیت فکری مو زیاد فرصت نداره. یک وقتی که او از 20، 30، 20، 25 عمر شی تیر شد، دیگه اصلا نمی‌تنی تربیت فکری کنی، اصلا او وقت شاید استادم قبول نکنه دیگه. شمو خواهر که ای سوال پرسان کدین، حرف شمو درست است دیگه. شمو باید یک استاد خصوصی برای ازنا پیدا کنین و سعی کن که حضوری باشه. حالی خلاصه استادای آنلاین زیاد شده، آنلاین او تاثیر چیز را نداره. استادای آنلاین فقط معلومات را میرسندنن، اما اونا نمی‌تنن که روی شخصیت مؤثر باشن. او چیز که حضوری است حساب شی فرق مونه دیگه. بهرحال ای د ذهن شمو باشه، گردن تمام شمو ازی بابت بسته که برای اولاد خو حتما سعی کن یک استاد خوب برای تربیت دینی اخلاقی شی بگیرین و بندوبست ازی کار را حتما کنین انشاءالله. خب، ما ای طرفی کالز، یا ID حسن رضا، اگر که آواز میشنوین سوال خو پرسان کن. سلام علیکم حاجی آقا، هستین؟ السلام علیکم، جور بخیر باشین انشاءالله. شکر، خوب هستین؟ الحمدلله، سلامت باشین. حاجی آقا، از ما یک نفر سوال کده، گفت امی ره از حاجی آقا پرسان کو، د امی کشورهای اروپایی که امی طفل پیدا میشه، اگر نرس ناف ازو را کٹ کنه اشکال داره یا نداره؟ بله، فرق نداره. برای ناف کٹ کدو نرس باشه، ڈاکٹر باشه، مسلم باشه، نان مسلم باشه، هیچ فرق نمونه. هر کس ناف شی خلاصه کٹ کنه فرق نداره. خو حاجی آقا، اینمی سوال بود دیگه. التماس دعا، خدا. محتاج دعا، سلامت باشه. خب، ID بنده خدا اینا گفت که ما سوال از من، بعضی سوالایی که ایلا بعد بخش خصوصی پرسان مونن اینجی، ای بس برای چیزا نشان دادم نموشه. خو گفته که یک دانه یوتیوب پادکاست که است، سنی ملا امی بحث بال کد که حدیث امام حسن عسکری علیه السلام، حدیث امام حسن علیه السلام است که نعوذ بالله، زنا قرض است، جو که فیملی والای تو ادا کدنی موشه. بس ازو بعد سنی عالم گفت که فرض مثال یک بچه دختر زنا مونه، بس د ازی صورت خو دختر گناهگار نیه دیگه، چرا که دختر قرض را ادا کده. شمو امی حدیث را میننگ شی واضح کنین. نه، تو خو اینی همچین مو حدیثی نداری، نعوذ بالله، ای اصلا معقولم نیه و کد عدالت خدا هم سازگار نیه که حالا فرض یک نفر یگو گناه زشت انجام داده، بعد خانواده ازو چرا ادا کده؟ یعنی نعوذ بالله اونا هم باز بوره د گناه مبتلا شنه. ای دیگه باشه باید کل دنیا گناهگار باشه دیگه و تمام دنیا هم عذر داشته باشه، چون او گفته شمو اموتر که حالا او اگر یک کاری گناه کده خو قرض پدر خو را یا قرض مادر پدر یا آبا و اجداد را ادا کده. دیگه دنیا کلا سیاه موشه و او ناحق شده. ای گوا مشخصه که اصلا که دین از مو سازگار نیه. الو حدیث ممکنه منی کتابای ازونا هم داشته، منی کتابای اهل سنت خو اسرائیلیات زیاد استه، حدیثای دروغ زیاد. خودون شی ام موگه دیگه، اون امام ازونا استه، امام ابو حنیفه که مکتب حنفی، یعنی مذهب حنفی او ره فالو مونه ابو حنیفه را. دی ابو حنیفه موگفت منی امزی خلاصه چند ده هزار حدیث که مو دره، موگفت کل منیش 12 حدیث صحیحه. یعنی یک چیزی که ابو حنیفه موگفت. مو چند ده هزار حدیث که دره، مو اهل سنت حدیثای مستند و درست شی فقط 12 دنه، دیگه تمام شی دروغ جعلیه. دیگه او تر حدیثا خو معلومه که از نظر از مو اعتبار نداره دیگه، چون همو تر مو برای حدیث باید که قرآن سازگار باشه. حالا اگر همچین حدیث باشه خو معلومه که قرآن سازگار نیه. قرآن موگه ولا تزر وازرة وزر اخری، هر کس خلاصه بار گناه خود خو می‌کشه. ولی بعضی غلطی های مادر پدر اثرات شی برای اولادا موفته، هیچ شکی نیه. مثل که ال مادر پدر که مورن د غرب زندگی منن، خو ازینا دو روز دنیا را خوب تیر منه، اولادای ازینا بعدا از دین بور موشن. جو که آلی مو مینگرنی امی تر استه دیگه، اکثریت از رای دین بور استه، از رای اخلاق بور استه، از رای یک شخصیت خوب لا بور استه. دیگه چی بوده؟ غلطی ره مادر پدر شی کده که رفته او کشور را برای دو روز دنیا خو، برای دو روز آسایش خو او ملک را انتخاب کده، آلی اولاد شی از دین بور شده و نوسای شی بور شده. خو مو نفرا ره زیاد مینگرنی. بله، ای غلطی کده، همچین غلطی های. لیکن د مورد زنا ای تر باشه که نعوذ بالله اگر او زنا کده، بس حتما اولاد شی ام زنا کنه، بس اولاد ازو بس باید نوسه شی ام حتما کنه، بس امی قرض امی تا قیامت را ادامه داشته باشه که ای خیلی دیگه باز خلاصه ناحق استه دیگه. ای چیزا درست نیه. ای حدیث هم اگر خلاصه از نظر مکتب از مو اصلا هم درست نیه. البته گفتم که بعضی گناه ها و غلطی های مادر پدر استه که تاثیر شی بری اولاد موره. مثال خو امی یک مثال دادم که مادر پدر که د غرب مورن زندگی مونن، خو جور ازو ره اولادای ازینا می‌کشن یا نسل ازینا. یا مطلب فرض کنین اگو مادر استه که اولاد شی شد نیه، او مادر خیال خو نمیله، خوب خوراکان هم خوره، تمام روز میشینه TV، فیلم، ډرامه توخ مونه، گانا گوش مونه، خو ظاهره او روی اولاد شی تاثیر میله. خوراکای شی صحیح نیه، اولادای شی ام امزو یا اولادای بالکل نافهم بور موشه یا اولادی که دیدی امی پرواکتیو، اولادای ADHD که دارن، ایندی چیزا موشه. بله، ای غلطیا تاثیر داره، اما د مورد گناه ایتر نیسته که او خلاصه از خاطر گناه مادر پدر مجبور شونه که خود ازو هم اگو گناه کنه. خو بهرحال امیدوارم که ID بنده خدا را جواب شی داده باشم. خو کال می‌گیری ID عباس کاظمی، اگر آواز میشنوین سوال خو پرسان. الو، سلام حاجی آقا. وعلیک سلام، جور بخیر باشین انشالله. خوب هستین؟ جان جور بخیر، زیارت قبول باشه انشالله. زنده باشین، جای شم خالی. دیگه، ها بخدا، دیگه روز شهادت امام حسن عسکری علیه السلام بسیار تسلیت موگم برای تمامی مؤمنان، خاصاً برای امام زمان علیه السلام. جور باشین. حاجی آقا، ما یک ریزه سوال داشتم، امی باره حق الناس که استه، آدم مال مردم یا دیگه مال آدم می‌گیره، ای خو حق الناس استه و اگر آدم وقت یگو کس می‌گیره، ای هم ده حق الناس حساب موشه یا نه؟ بله، آفرین، خوب، صحیح گپ گفتین. بالکل، اگر انسان وقت یگو ره ضایع مونه، بالکل او هم حق الناس حساب موشه و بلکه خو توخ کین، وقت از مال کده قیمتی تره. گاهی آدم مال یگو ره ضایع مونه، گاهی مثلاً آبروی یگو ره موخوره، او هم حق الناس، گاهی وقت شی ره ضایع مونه بغیر البته خواست و اجازه ازو. گاهی که خود ازو می‌خوایه وقت خو ضایع کنه، خو او حساب جدا. گاهی یگو نمی‌خوایه، اما مو د زور اور می‌گیری، وقت ازو ره می‌گیری و وقت ازو ره د رای گناه مثلاً ضایع مونی، دیگه او بالکل حق الناس استه. تشکر یک جهان. امی بود سوال ما حاجی آقا. دیگه یک مسافر هم درم، برای امزو هم التماس دعا باشه دیگه. انشالله خدا سفر شی بخیر کنه. الهی آمین دیگه. وقت خوب، وقت خوش حاجی آقا. زنده باشین. محتاج دعا، جور باشین. خب، طرفی کال چیز، کامنتس مایی. خب، ببخشین، کامنت ها کم جای بجای موشه، من ازی سیستم خبر نیم، خصوصا او کامنت هایی که قبل از برنامه موشه، کم ترتیب از اونا گډوډ موشه. خب، آیدی زینب طاها زیارت قبولی گفتن، جور باشین. و حاجی عمره که گفتن د پیش خدا کنم مشکل زانو دارم، نماز ششته می‌خوانم. انشالله چشم، دعاگو استی. بخیر یک هفته بعد انشالله سفر مو استه، امخن روز یکشنبه هفته بعد. بله، انشالله سفر مو استه دیگه، ضرور دعاگوی تمام شما استی انشالله. خو آیدی نو نیم، خو اینا گفته که یک رفیق ما از ما سوال کده که چطور مو میتنی یک دین که چند قرن پیش نمده فالو کنی، در حالی که دنیا هر روز از لحاظ علم پیشرفت کده رهی استه. بله، توخ اینی اشتباه از اینایی که اینا دین ره خیال کده اگو لباس، اگو دیزاین لباس، گفت حال مو چطور لباسای 1000 سال کونه ره بپوشی. بله، هر روز نو قسم لباس آمایه، نو نو دیزاین آمایه، نو نو طرحای نو مایه. خو اینا خیال کده لباس هم اگو طرحی استه، اگو مثلا حال مو خو نمیتنی، بله، مو 100 سال کونه لباس ره نموپوشی، چی برسه که 1000 سال کونه. اینا خیال کده دین اگو لباس، اگو بوټ، اگو کفش استه. نه عزیزم، دین فارمولای زندگیه. فارمولا چینج نموشه. توخ این امو فارمول که 2 2 4، د زمان حضرت آدم هم 2 2 4 موشد، د زمان حضرت نوح هم 2 2 4 موشد، 2 سال پیش هم 2 2 4 موشد، 100 سال پیش هم 2 که 2 به اضافه 2 4 موشد، 1000 سال بعد هم 2 به اضافه 2 4 موشد. دیگه حال مو موشه که مو اگو ریاضیدان ره بگی که ایچطور موشه که مو 1000 سال پیش 2 به اضافه 2 4 موشد، دیگه حالی که زمان پیشرفت کده، حال باید 2 2 4 نشنه، 5 شونه، 10 شونه، موشه؟ نموشه. فارمولا تبدیل نموشه، حقایق تبدیل نموشه، حقایق علمی. دیگه حال توخ این مثلا 300 سال پیش نیوتن گفته بود فارمولای بهرحال گریویتی، کشش ثقل و اینا ره گفته بود. حال مو بگی او 300 سال پیش، بله، زمان ترقی کده. عزیزم، زمان هرچی ترقی کنه، فارمولایی که بر اساس از او کائنات گردش مونه و نظام کائنات برقرار استه، او فارمولا تبدیل نموشه. همونطور انسان هم استه. زندگی انسان، روح انسان هم از خود خو بر اساس یک فارمولای نظم پیدا مونه، او فارمولا هم تبدیل نموشه. آدم 1000 سال پیش انسانا راست موگفت، او وقتا راست خوب بود، دروغ بد بود. دیگه حال مو بگی نه، او 1000 سال پیش بود، زمان ارسطو، خلاصه چند هزار سال پیش بود، 3000 سال پیش بود ارسطو، زمانه راست گفتو خوب بود، دروغ گفتو بد بود. حال زمان پیشرفت کد، حال بیامد دروغ خوب است، راست بده. میتنی بگی نه. اخلاق انسان همو چیز که 3000 سال بود یا 10,000 سال پیش بود، اخلاقی اصول اونمو استه. او زمان هم امانت داری مهم بود و خیانت بد بود، ای زمان هم امانت داری خوب است، خیانت بد است. خلاصه دین اینی طرح که ما مثال دادم چند چیز را. دین چیه؟ دین او فارمولا و اصول است که روح را نظم میده، روح را رشد میده. دیگه چی 1000 سال پیش باشه، 2000 سال پیش باشه، فارمولا تبدیل نموشه. یا 1000 سال بعدم که بای فارمولا امی تر مؤثر است. لذا ای آدم فکر نکنه که دین مانند یگو لباس که باید عوض شونه. بله، البته بعضی فارمولای دین ثابت است و بعضی چیزایشی متغیر هم است که حالا وقت نیه، لیکن شما اگر خواستین د کتاب آیت الله شهید مطهری رحمت الله علیه که نام شی است اسلام و مقتضیات زمان، دو جلد کتاب، خیلی ای چیز را تفصیلی توضیح داده. اصلا امی سوال شما را توضیح داده که امی سوال را مارکسیستا، کمونیستا هم پرسان می‌کنن. زمان خو تبدیل شده رهیه، دیگه مو چطور دین را خلاصه فالو کنی که شهید مطهری منه ازی دو کتاب قشنگ توضیح میده د تفصیل. دیگه دو جلد کتاب است که بله، یک حصه اصول دین است، فارمولای دین که او هیچ وقت عوض نموشه، اما یک حصه شی است که بله، که د زمان تغییر پیدا مونه. دیگه او تفصیل شی اونجا است. خلاصه امیدوارم که دمزی مختصر الفاظ شما را جواب داده باشم. خو ID ساده گفته که امی طریقه تیمم را بگین پلیز، چطور موشه دیگه د بله چیز چیز تیمم می‌تنی. بله، اینجی برای ما بیان کدوی شی کم سخته، لیکن یک وقتی اراده دروم که د ای باره انشاءالله یک ویدیو جور کنم و مونم انشاءالله که باز اونجی بهتر بیتنم که شما را توضیح بدم. خو تشکر از تمام شما. ID سید فهیم سجادی، اینا گفته که محمد ابن الحسن نفس زکیه کی استه، د باره شی معلومات بدین. خو تو خو اینی یک مراد شما گه یک نفره که از بصره آمده، خلاصه گاهی خود تو موگه امام زمان، گاهی موگه بچه امام زمان، گاهی موگه خلاصه نماینده خاص امام زمان. خو یک آدم که فراډ، دروغه و تمام مجتهدین مو رد مونه، چون هر وقت که بخیر اصلی نماینده امام زمان بایه، خو مجتهدین مو حتما مو ره اطلاع میدن، راهنمایی مونن. خو اونا پاکیزه انسانا، خیلی از اونا کد امام زمان در رابطه هستن دیگه، حتما اونا اول امونا خبر موشه، بعد اونا مو ره آگاهی میدن دیگه. ای نفری که حال فعلا در عراق هسته و ای ادعا داره، ای هیچ کدام مجتهدین مو قبول نداره، کاملا خلاصه دروغ است. یک آدمی که تحصیل کده ام نیه، علم هم نداره او رنگ. خو و خسف بیدا چیه، د باره شی معلومات بدین. خو خسف بیدا یک منطقه است طرف شام، د خیال از مدینه طرف شام مگم، منطقه د نام بیدا که او بهرحال یک وقتی مایه که د زمین فرو موره که او ره موگه خسف بیدا. بیدا نام ازو جای است، خسف یعنی فرو رفتن، د زمین درون رفتن دیگه. او یک از نشانی‌های ظهور گفته شده. خو دیگه سوال ID غلام رضا گفته که یک آدم روابط شی کد همسر شی صحیح نباشه و تا یک سال را خرچه شی ام رئی نکنه، از نظر شریعت او دیورس موشه یا که باید مرد خود شی دیورس بده؟ خو اینا موگه که یگو مثلا یگو مرد است که کد زن روابط شی خوب نیه، کد همسر خو خوب روابط اخلاقی نداره. حالا از گپ ازینا معلوم موشه که اینا جدا هم شدن از یک دیگه، مثلا فاصله، حالا یا شوهر شی د یگو کشور دیگه یا هر چی دیگه. شوهر شی چون که رابطه شی خوب نیه، با هم جنگ و دعوا دارن، شوهر یک سال شده که خرج نفقه زن را هم نداده دیگه. ای موگه آیا از نظر شرعی خود به خودی طلاق شده یا نه باید طلاق جاری شونه؟ خو تو خو د ایتا موارد خود به خود خو طلاق هیچ وقت نموشه. طلاق باید جاری شونه از طرف مرد، خودی مرد طلاق را جاری کنه در حضور دو عادل گواه، دو شاهد عادل، یا ای که یگو عالم را، یگو نماینده مجتهد را وکالت بده که او طلاق زن شی جاری کنه. ببخشید دی، خلاصه خود به خود نموشه، اتوماتیک ندریم که طلاق جاری شونه. بله، نکاح باطل موشه، او از خود الگ، باطل شدن نکاح یک دیگه موضوعه، طلاق یک دیگه موضوعه. طلاق خود به خود نموشه دیگه، پس باید مرد جاری کنه. اما ای که گاهی که استه منی نکاح نامه ها شرط ایشته موشه که حالا ای زیادتر ما د پاکستان ای چیز دیدم، د دیگه جاها دیگه شرایط ها ایشته موشه، چون آشنایی درم که مثلا منی ایران کدام شرایط ها ایشته موشه منی وقت نکاح. د پاکستان معمول ای است که منی نکاح نامه نوشته موشه که اگر مرد بغیر یگو عذر شرعی زن خو را تا 6 ماه نفقه نده، بعد او وقتا که زن شی از طرف مرد وکیل موشه که د ذریعه یگو نماینده مجتهد طلاق خو جاری کنه اگر بخایه. یعنی شرط معمولا د پاکستان نوشته موشه، اکثر نکاح نامه هم دیده باشین منی شی استه که او ره باز وقت نکاح مثلا مو توضیح میدیم. ما خود ما او نکاح ره که می‌خوانم قشنگ بچه را، دختر را توضیح میدم، مادر پدر شی اگر باشه سرپرست شی توضیح میدی که چی شرطه، معنایش چیه، تا که اونا فهمیده بس امضا کنن، اجازه بدن تا که نکاح. لازم نیه شرط ایشته شونه، لیکن اونجی بهرحال رواج شده. حالا لازم نیه، دیگه شرط هم ایشته شده می‌تنه دیگه. معنی ازی چیه که اگر مرد بغیر عذر شرعی زن خو ره نفقه نمیده تا 6 ماه را، بعد چی موشه؟ چون شرط نوشته شده. اگر نوشته نشده باشه منی نکاح نامه که بزی او جای خلاصه فایده نمیده. به امزو خاطر کسایی که امیتر سوالار پیش مو میره که اینی تر اینتر، بس مو اول چیز مونی علما مو موگی اول هم نکاح نامه خو بیدی که ما ببینم که منی نکاح نامه تو چی شرط و شرایط چی حسابا استه، چون اونجی نوشته موشه. بعد مو اگه دیدی که شرط نوشته شده یه و واقعا باز شوهر شی نداده، از 6 ماه، بیش از 6 ماه نفقه نداده، باز د او صورت آن زن اختیار پیدا منه که اگر بخوایه بگه ما کد ازی شوهر نمی‌خوایم زندگی کنم، حاجی آقا ره بگه طلاق ما جاری. بله، باز موشه که اگر زن بوگه باز طلاق موشه، باز تو که خود به خود نموشه. زن چره بوگه؟ چون زن ره شوهر شی خود شی وکالت داده. وقتی نکاح گفته که ما اگر تا 6 ماه تو ره ندادم نفقه، تو از طرف ما وکیلی. بله، اگر ایتر نوشته شده باشه، خو باز او زنم اگر بخوایه، گاهی او زن موگه خیر، اگر 6 ماه نداده پروا نداره، ما کد امزی شوهر خو تیر نم، بس خو طلاق نشد دیگه. اگر زن بخوایه، زن بگه نه، ما نمی‌خوایم ادامه بیدم کد ازی شوهر، باز او می‌تنه توسط یک عالم یا خود شی طلاق خو جاری کنه. بهرحال گفتم در این موردا حتما که استه نکاح نامه توخ موشه. لذا باید نکاح نامه خو پیش خو بیلین یا حداقل یگو عکس شی بگیرین، منی ایمیل خو بیلین، تاکه اگو وقت اول خدا هیچ مشکل، همچین مشکل برای هیچ کس نیره. اگر بیره خلاصه ما د زندگی شی حداقل نکاح نامه باشه تا حاجی آقا یا نماینده مجتهد بفهمه که باید چیکار کنه، چطور راه حل شی بور شونه. خب، دیگه سوال آیدی یوسف علیزاده گفته سوال درباره روز قدس داشتم. چرا مو ای روز را در کویته برگزار مونیم با وجودی که هیچ واجب هم نیه و هیچ کدام حدیث و روایت نداره؟ بله، توخین حدیث و روایت اگر د ای معنا بگین که دقیقا نام قدس گرفته باشه، دقیقا روز از اور مشخص کده باشه، بله، او تر حدیث و روایت نداره. او تر حدیث و روایت درباره ازی گیلاس هم نداریم. ال ما او نخورم. ما هم درباره ازی آو خوردن دزی نداریم که بگی آقا تو منی بوتل آو مخوری. امی دیزاین ازی امی تره. این نامراد زمان امی تر شده که امتر که اولادا دین پینټایش پاره، لباسای پاره موپوشنی، بدبختا یک عجیب و غریب کارتونی گلاسای ازنا هم امی تر شده. این اولادا امیر پسند کده. ما کد ازنا شوخی مونم، منی بوتل دره آو مخوری، خو امروز منی امزی برای از ما آوردن. دیگه خلاصه یه که بله، ایتر مشخص بگی حدیث و روایت درباره عبای هم نمده که فیکس امی عبا را، امی رنگ را دمزی زمان و مکان گفته باشه. ما عبا نپوشم بگم نمده. ولی تو این احادیث کلی گپا ره موگه، بس جزئی ازور مو مشخص مونی. حدیثا مور چی گفته؟ گفته مظلوم را حمایت کن. حدیثا دقیقا مور تمام امامای مو تاکید کده. مولای کائنات د بستر شهادت تاکید کده که مظلوم را حمایت کن. امام حسن و امام حسین علیه السلام را د بستر شهادت امام علی علیه السلام موگه کونا للظالم خصما و للمظلوم عونا. برای ظالم دشمن باشین و برای مظلوم مددگار شی باشین. حال یک از مظلومای سر فهرست چیه؟ مردم فلسطینه. و فلسطین ملک شی خوب از ای خاطر که اونجی قبله اول بوده، بیت المقدس امونجی استه، از ای خاطر که برای از مو مسلمانا خیلی اهمیت داره. باز هم تا مردم فلسطین که قدر کشت و کشتار شده، بعد علاوه از تو که جغرافیای سیاسی از اون مهم است یا دیگه حالات، اگر اونجی مسلمانا از دست بیده، بعد او نسل ملعون پیشروی مونه، دیگه ملکای اسلامی را اذیت مونه، مشکل ساز موشه. یعنی چیزای تو خو هر مسئله را ده حد شی تو نکین، مسائل را سیاق و سباق شی رم توخ کن. حالا اگه اسرائیل اونجی سبای روز بیگره مو سکوت اختیار کنی، بعد او آیسته آیسته ادامه پیدا مونه، برای تمام مشکل ساز موشه. از ای خاطر که مجتهدین موگه ای ناجوری ره اینجی بگیرین. تو خین عقلمندی میگه نه، مو ناجوری ره ده جای شی بگیرین، ای ناجوری رشد نکنه. ډاکټر هم شمو برین، ډاکټر اول کار امیر مونه که کاری کنه که دوایی میده که بیماری رشد نکنه. یعنی یک بیماری، یک غده سرطانی که امده اینجی، دیگه ای رشد نکنه که دیگه اذیت نکنه. اینی لحاظ که او مهمه. بهرحال صوت خو د ای سلسله گپا زیاده کم، مو زر ذهن خو باز کنی. مو خیال نکنی اونجی مشکل، عزیزم، امروز اونجی مشکل. اگر امروز تو سکوت اختیار کردی، صبح د جان از تو می‌رسه. مثل داعش دیدین، اگه داعش همونجی د شام از بین نمورفت، خو ازو بعد عراق را می‌گرفت، میامد اونجی حرمای امامای مور خراب موکد، اونجی ده ها لاکا نفر مسلمانا را، شیعه را، اهل سنت را د عراق موکشته، چنان که یک عده را کشتنم. بعد ازو بعد امیته میماد تا ملکای ازمور، باز مو موفتی این آماد آلی کنی خلمند. خو همونجی که د روز اول که کم بوده، ضعیف بوده، جای شی بیگر بهتره. اینی تر کم مو برارا خانه کم ذهن خو واز کنی، نگی او اونجی او مو د از مو چی کار داره. تو امروز بگی، صبای روز باز انشاءالله د حساب تو که رسید، باز او وقت تو هیچ کار نمیتنی، فقط جنازه بال میتنی. اینی چیز استه که برای از مو روز قدس اهمیت پیدا مونه که مو دنیا ره موگه اینجی ظلم موشه و فایده هم داده. ایر نگین فایده نده، فایده ده. امروز توخ کین د چقدر ملکای افریقا سامانای اسرائیل تحریم استه، چقدر ملکای ساوت امریکا، امریکای جنوبی گرفته، خلاصه اینا ره تحریم کده سامانای اسرائیل که شمو ظلم مونی. خیلی اینا سر و صداهایی که مو شیعه ها کده د ای باره، اینا اثرات خو ریشته ده دنیا. امی رونالدو خو امی چند روز پیش ده ایران هم آمده برای میچ، توخ کین امی، حالانکه از پرتگال دیگه، اون نزدیکای انگلیس استه کشور از اینا، ای پیدا شدی از اونجیه. لیکن توخ کین امی سر و صداها بوده که توخ ای حمایت فلسطین مونه. ما رونالدو ره صرف امزی خاطر دوست دارم، خود ما شخصا، که توخ ای د حساب خود حالا اخلاقا یک خوب زندگی نداره، بهرحال یک آدم میلیاردر چیزه، او د جای خو، مو د ازو کار نداره، لیکن امزی حد که توخ مظلوم را حمایت مونه. چند دفعه شده کفش طلایی خو را هدیه کده برای مظلومای فلسطین. خو حالا او خود عیساییه، نه مسلمانه نه هیچ، لیکن چی او مظلوم گفته. خو از کجا فهمیدی مردم مظلومه؟ امی سر و صدای از مو بود، علمای از مو بود. اینی چیزایه که مو کم خلاصه وسیع‌تر سوچ کنی در ای باره. خو بعد البته ای گپ از خود فقط دست تظاهرات یوم قدس شد و ای چیزا، لیکن ای گاهی ممکنه در بعضی شهرها یک حالات خاصی باشه از نظر امنیتی، بعد اوجی باید علمای منطقه تشخیص بدن و بهرحال احتیاط های خور کنن. ای هم یک موضوع است. بهرحال خداییش ای بحث شد، تاپیک را که شما اشاره کردین یک ساعت توضیح دادن می‌خوایه که ما ای سعی مونم که زیاد جوابات طولانی نشنه، د سوالای دیگه هم برسیم. دی خیر، انشاءالله که برای شما واضح شده باشه د ای مختصر الفاظ از ما. اما اگر بازم توضیح خواستین، حتما که است پرسان کین، ما خیلی خوش موشم. یعنی ما از هیچ سوال شما اذیت نموشم، خیلی خوشحال موشم. و اگرم خواستین باین د کال یک کرته بهتر بحث و مباحثه کنیم. یک سوال دیگر هم جواب بدیم، باز ما ای طرفی کامنتس. خو، ID ندا هزاره گفته: با عرض سلام، آیا ممکن است از طرف یگان مرحوم از مو عمره انجام بدین نیابتی؟ خیلی خواهشمند هستیم، هرچی خرج سفر بود هدیه می‌کنیم. خب، بزرگوار هستین، جور باشین. بله، گاهی موشه که تقریبا بعضی موگن عمره را د نیابت یگو مرحوم و چند دفعه ظاهرا امیته شده هم. بله، تقریبا موگه که مو از طرف یگو مرحوم مو انجام بدی، بعضی یگو از طرف مادر خو گفته، یک دفعه یگو از طرف پدر خو گفته، یا همچنین موشه دیگه، مو انجام دادی. بهرحال خواهش مؤمنین بوده، گاهی سفری دیگه زیارتای مو هم بوده، خلاصه نیابتی دیگه. انشاءالله د خدمت هستیم، اگر لایق خدمت بودیم از این سلسله. جور باشین. خب، ما ای طرفی کالز، ID حسین، اگر آواز میشنوین سوال خو پرسان کین، مایک خورم آن کین. الو، سلام علیکم. علیکم السلام، جور بخیر باشین. انشاءالله که شما جور باشین آقا جان. سلامت باشین. آقا جان، بخشش باشه، یک سوال داشتم. بله، خدمت. آقا جان، یک سوال داشتم، می‌خواستم، البته از خود شم یک سوال دارم، نه؟ بله. امی که مثلا آیا شما مثلا وقت نماز مثل از مو وری امیتر واقعا ما خو خدایی چه وقت که وقت سر نماز ایسته موشم، خلاصه هر چی کوشش خو مونم، خو بازم انسان خلاصه شیطان همیشه در کمین است، یک رقم یک رقم می‌خوایه، چی در سر نماز یا چی وقت که اول نماز خو نخوانده، خو خلاصه یک رقم یک جای گیر میده نه که نماز نکنی، یا مطلب تو یک کار پیش مونه که بیا اول ایر کنم، از بعد نماز کنم. دیگه واقعا امی ټیم نماز آدم که ایسته موشه، واقعا د مقابل خدا که ایسته موشه، دیگه هر کس هر کس ایسته نمی‌تنه ایره. دیگه بازم الحمدلله خدا را شکر که آدم توفیق ازی ر میده خداوند که مو د مقابل که ایسته شنی، قتی گپ بیی، صحبت کنی، راز دل کنی. بس آقا جان، امی واقعا ما خودم د وقت نماز که ایسته موشم، بعضی ټیما، البته همیشه نه، خو بعضی ټیما، بعضی که موشه که نماز از پیش آدم غلط موشه. بس دمی باره ما می‌خواستم کم معلومات بدین که آدم باید چی کارا ر کنه، مثلا بگو چطور شونه که آدم دمی وقت نماز خو دیگه ټیم خو هر رقم استه، دیگه می وقت نماز خو آدم باید د مقابل خداوند که ایسته موشه، آدم باید یگو ته ایسته شونه که واقعا خداوند از مو خوش شونه، راضی شونه که واقعا نه بنده از ما وقت آمده که ما را یاد کنه. پس بعضی ټیما انسان ها موشه خو نو شاید زیادتری هم ایتر نماز می‌خوانه، درستن درو آیه ها ر می‌خوانه، مثلا الحمدلله چیزا ر می‌خوانه، اما فکرایش یک جای دیگه، یا مطلب کار چیز کار شد، فلانه چی کار شد، دیگه چی کار شد. می‌خوایم مطلب آدم یک کاری کنه که امی ذهن خوره امی آماده نماز کنه. دمی بابت آقا جان یک کم مختصر بگین، بسیار خوش موشم. بله، تو خو برای ازی اول خو آدم هر چقدر پاک باشه، امو قدر خوب می‌تنه کد خدا رابطه روحانی پیدا کنه. پاکیزگی از مال حرام خیلی خیلی مهم استه. هم پاکیزگی روحانی که از مال حرام موشه، هم پاکیزگی جسمانی که آدم کوشش کنه لباس شی تر و تمیز باشه، عطر زده، تا جایی که می‌تنه ای آداب را رعایت کنه. چرا خدا، ظاهر خدا خو پاکی پاکه، دیگه پاکیزگی ازو لامحدوده. دیگه اون یک چیزی که نجس باشه، پلید باشه، نمی‌تنه که د ازو رابطه داشته باشه. همو ازو خاطر آدمای بی نماز زیادتر همی مشکل داره که درون شی ناپاکی، لذا منکر نماز موشه و ای حرفا. دیگه آدم سعی کنه ای از ای نظر خود خو پاک کده بوره. بعد دویم چیز که خیلی اهمیت نماز د ذهن انسان باشه. مو تو خو خیلی ای مو که حتی نمازم می‌خوانی، او رنگا اهمیت نماز د ذهن مو جای نگرفته. واقعا نماز را بزرگ حساب نمونی، در حالی که امامای ازمو، علمای مو چقدر نماز را بزرگ حساب مونن، چقدر می‌لرزیدن، چقدر د شوق اشتیاق طرف نماز مورفتن که خدا ما را اجازه ملاقات خصوصی داده. لذا تو خو د حالت نماز خدا مگه مان اجازه ندری حرف بزنی کد دیگه. د حالت نماز اجازه ندری نان بخوری، راه بوری، خاو کنی، بیشنی. امو هر رنگه که ما اوم صرف کد از ما رابطه داشته باش. تو خو چقدر یک رابطه خصوصیه. دیگه اهمیت های نماز که منی قرآن و حدیث آمده، اگر او هرچی بیشتر د ذهن آدم باشه، امو قدر روی کیفیت نماز تاثیر می‌ذاره. دیگه ای چیز را انسان کوشش کنه که د ذریعه مطالعه، د ذریعه شنیدن درباره اهمیت نماز، فضیلت های نماز، اثرات نماز، هرچی بیشتر آدم خبر شونه، هرچی بیشتر روی شی فکر کنه، امو قدر نماز د ذهن شی عظمت پیدا مونه. هرچی نماز عظمت شی د ذهن مو بیشتر شد، امو قدر روی کیفیت نماز اثر میده. بس سیم چیز که انسان ترجمه نماز را حتما یاد بگیره. آسان هم است، کلی نماز 17 لاین، 17 جمله. دیگه هم 17 جمله را آدم ترجمه شی یاد بگیره. ای رنگا آهسته آهسته نماز انسان بهتر شده. جور باشه. من آقا جان در کل خود من بعض ټیما ایتو موشه که وقت نماز، ټیم نماز که ایسته موشم، مطلب امی بسم الله الرحمن الرحیم که موگی، باز ایره کوشش مونم که د ذهن خو مطلب معنای ازی ر بگم، نه، خداوند بخشنده و مهربان است. باز مثلا امی که پیش موری ایاک نعبد و ایاک نستعین، خدایا تنها تو را می‌پرستم و تنها از تو کمک می‌خوایم. بله، ایره اگر د ذهن شمو باشه، ما پیش قبلا گفته بودم که اول ترجمه شی د دل خو بیرین، بعدا امو آیت را د زبان خو جاری کین، ای بهتر طریقه. آن آقا جان. دیگه اینال امی حساب امیتر کوشش مونیم که مطلب امزی بعد امیتر آدم نماز خو امیتر پیش ببره. چون د وقت که آدم یک چیز را موفهمه موگه، باز برای آدم ارزش زیادتر موشه، نه؟ که آدم یک چیز را نموفهمه دیگه باز گفته موره سر زبان آدم جاریه، دیگه او بی‌فایده یه. دیگه آقا جان جور باشین، تشکر. دیگه یک ریزه سوال هم دیگه داشتم. بله. دیگه امو رم از شمو می‌خواستم پرسان کنم. آقا جان، اینجی مو هسته د حساب اتاق انډوالی خو. شاید د جوانی خو شمو هم تیر کده باشین دیگه. در کجا زندگی مونین شمو؟ آقا ما دبی هستم اینجا. دبی، خب، بسیار. آن آقا جان. دیگه آقا جان، اینجی کسته مو حساب اتاق انډوالی، دیگه ایتر که پیسه خو خرج انډوالی، مطلب 500، 600 ایتر مایه نه. باز امی تر شد، یک روز اینجی مو چاول ختم کدی برای اتاق. باز ای انډوال ما ره گفته که گاډی ره بیگر بوری ارزیم چاول بیری که امشو میمان هم آمده، آمدنیه، چاول بیری ختم شده. باز ما گفتم ٹھیک بود. باز خلاصه تمام خرج و مصرف، امی حساب آوردون چی، بردون چی، خلاصه تمام چیز چی د حساب پای ازو بچه. باز یعنی مطلب آشپزی چی، اینای چی، ظرف ششتون چی، اینای چی کسته د پای امی تر واری واری دی. خب. باز مو رفتی پشتی چاول رفتی. باز ازو بعد اونجی که رفتی، امی نفر که گفتی، گفت از کدام چاول می‌خواین؟ باز مو گفتی نی، کدام سایز؟ باز مو گفتی میڈیم. باز ای از پیش ازی اشتباه شد، از پیش ازی اشتباه شد، اول یک دانه کلان را آورد، مابین گاڑی ایسته. باز ما مابین گاڑی ایستاد بودم، پشت سر گاڑی انداز کده بود. باز آمد یک دان را، باز دان را خود ازی امی انډوال از ما میخنده. ما موگم چی گپ شده؟ باز ای موگه بوری دیگه، ایله کو، د قصه‌ش مس. و باز اینجی شد، د اتاق که آمدیم، اتاق آمدیم سینم که چاول کسته کلانه. و بس تو خو اینجور میڈیم گفتی، چاول کلانه. گفت ایله کو دیگه، خو یال داده داده. ما گفتم بچیش نکو، خوب نیه، بوبر یا بیدی پیسه‌ش بیدی، ما برم پیسه‌ش بیدم، ای فایده نداره، بلکه یک چاول تو. باز ای امی ته تیر شد، گفت تو بور یال د کار خو بیر، تو با شاو گپ می‌زنی. گفتم صحیح. باز ای شاو کسته امی جور شد، امی آشپز از مو جور کده. باز امی را آمدی سر دسترخوان می‌خواست بخوری. باز ما یک دفعه د یادم آمد، گفتم یار چی کدی؟ پیسه ازی ره دادی یا چاول را چینج کدی؟ ای گفت نه. باز ما گفتم بخشش باشه، میمانم بود. ما گفتم والله ما نمی‌خورم، بخشش باشه. باز او میمان گفت چرا؟ ما گفتم می‌زی مابین از مو ازی یک گپ است، باز ما نمی‌خورم، نوش جان، ما ازی مخورم. باز دیگه او بچه خدا د سر شی بد لگی، چطور شد. او یار گفت تو خو خنج مؤمن مؤمن مونی، خو بخور دیگه، امی تمام چیز د پای از ما، ما د گردن خو می‌گیرم، اگه حرام اگه دیگه یا دیگه، تمام چیز د پای از ما، بخور دیگه، چیز نازبز. باز ما گفتم نه بچه، چون نازبز نمی‌خوای، خو ما از پیش چیم خو هوش کدم که نیته شده، ما اینال نرسه نمی‌گیرم، مطلب این کار غلط. باز ازو بعد گفت ما صحیح، ما صبح اور موبرم میدم پیسه، تو یال نان بخور. باز او میمان هم ایتو ایتو ایتو، باز امزو یک چند لقمه ما خوردم. آقای صاحب، د ای حساب باید چی کار کنم، چی کار کنم، باید ما خودم؟ بله، ری تا موارد توخ کین که گاهی موشه که یعنی مو مثلا رفته یگو استور، رفته یگو مغازه، رفته یگو چیز خریده، مطلب فرض کین مو کیفیت کمتر شی خواسته، او بهتر شی ره داده اشتباهی. نه. دیگه حال مو خانه مایی، مو فهمی که انم تک شمو گفتین شمو چاولی مثلا اندازه متوسط را آرڈر کدین، خواستین، ولی خانه که آمدین او دانه بلند بود مثلا. دیگه توخ کین د ای مورد خوردو ازو حرام نیه، د ای صورتی که چون مو خبری که درست حال او اشتباهی مو بهتر کوالیتی ره مو ره داد، یا او اشتباه کد یا او نکد، او بور بردار، مو وقتی بال کدی مو اشتباهی خوب شی ره بال کدی. نه آقا، د حساب کوالیتیش نیه، بخشش باشه آقا جان، د حساب کوالیتیش نه، د حساب خود بیخی گفته که امی خودی بوجی ازو یا گونی ازو د اینجی حساب موگم، مطلب پیسه گونی ریزه ره گرفته بود، باز مو ره کلان داد، د ای حساب ما موگم. فهمیدم. ما مقصد جواب می‌خوایم موتر بیدم که دیگه سوالا هم جواب خو ره بیگره، نه؟ دیگه خلاصه موشه گاهی که مو کمتر کوالیتی را گرفته، خریده، لیکن وقت آورده یا او اشتباه کده بهتر شی مو ره داده یا مو خود مو اشتباه کده بهتر شی آورده. ال چیکار کنی؟ خانه حتما بوری فوری اور فون کنی، فوری بوری. نه، ال مو خبر داری توخ کین که ما اگر بورم مغازه را، او صاحب مغازه را بگم که ما دیروز که چاول برده بودم، تو بهتر شی مر دادی، ما قیمت پایین‌تر دادم، اما این امو پولی بیشتر تور ما میدم، مو چاول استفاده کدیم، موگه باشه نوش جان تو، حتما راضی موشه، به شرطی که پول ازور بیدی. دیگه الو که شمو دوستای شمو اور د اتاق انډوالی پخته کده، د اتاق مجردی خوردوی شی فرق نداشت، صرف د ای شرط که شمو گفتی باشه آلی موخوری، لیکن باز موری بعدا صاحب ازی چیز را راضی مونی، امو اضافی پولی که او از مو طلب داره بابت ازی اور میدی. بد اشکال نداشته، چون مغازه هم خو ایزی قصه همیشه موشه که در هر جای دنیا هم موشه، اشتباه صورت می‌گیره. دیگه او اگر مو مطمئن یی که ما بعداً صاحب مغازه ره بگم ایته اشتباه شده، حالا مو خوردی خو نموگه نه چر خوردی، حرام خوردی، فلان موگه، خو فرق نداره، اشتباه شده، حالا که تو پول شی مر داده دیگه حق از ما ادا شده دیگه. یعنی راه حل شی نمیه دیگه. حال خلاصه که شمو چون خود شمو کد ازو رفته بودین، شمو برین د امزو دکان و اور توضیح بدین که مو مثلاً مو میڈیم سایز را آرڈر کده بودی، لیکن خانه که بردی او خلاصه لارج سایز شی بوده و لهذا چقدر تفاوت قیمت داره ما تور میدم دیگه، تاکه بس شما د او حساب شده آقا، مطلب که اونا لیتره که بزینا حسابی که ما موگیم بوری پیسه زور بدی یا موگه نه، پیسه شی ایله کو یا اشتباه شده شده دیگه. د حساب شی مطلب ما بورم از جیب از خود بیدم صحیح؟ خو فرق نداره، شمو از پیسه خود خو بدی، مهم ایه که اور نفر را راضی کنی. بعد ای دوستای شمو از شمو قرضدار موشن، اما شمو گردن شمو خلاص موشه، چون فعلاً که او چیز خوردین خو گردن تمام بسته یه. لیکن شمو که بورین پول بیدین دیگه از شمو ادا موشه، بعد او دوستای شمو باید امو اضافی پیسه را شمو را هم بده. اگر ندادن خو شمو از طرف بگین ما بخشیدم، خیره، تا که کس دچار حرام نشنه. بله. جور باشه آقا جان، تشکر بسیار زیاد. انشالله د زیارتایی که پیش روی دارین دیگه مورم از دعای فراموش نکنین دیگه. چشم، انشالله دعاگوی شما. جور باشه آقا جان، وقت شمو خوش دیگه، خدا حافظ دیگه. خدا حافظ، محتاج دعا، خدا حافظ. خب، ID SH، اگر آواز میشنوین مایک خو آن کده سوال پرسان کنین. بله. السلام علیکم آقا صاحب، انشالله که خوب هستین. علیکم السلام، جور بخیر باشین. انشالله. آقا صاحب، جیسے آج کل بلے سوشل میڈیا استن که بچه چیز مونن، اور اگر جیسے بچه هم استه که اگر او چیز کنه، یک دفعه کده نه بلے لائیو که دوستا که ایکسرسائز مونن، د جیم مورن یا مطلب بنیان پوشیدن هم که د جیم کالا موشن، بس صرف امیر که لائیو انداختن اون، ای بد خو نیسته، مطلب منی حرام چیزا خو نمایه که آج کل مونن بلے سوشل میڈیا؟ نه، او دیگه اگر خلاصه مثلاً کد بنیان د جیم ورزش خو لایو نشان میده، بری ازونا گناه نیه که اونا نشان میده، چون یک مرد اگر اور بینگنه که گناه نیه. اما خو او زنی که خود شی توغ مونه، بری ازو گناه موشه. توخ کین لایو که مو مثلاً اگر شمو واتساپ را چی، ببخشین، یوتیوب را بگیرین چی فیسبوک را بگیرین، منی ازو سیتینگز داره که مثلاً ام ویدیو که روی دری شمو باشه، باید آتو پلی نباشه که بهتره تمام مو ای کار را کنی نه، چون خیلی ویدیوها ناخواسته از روی بروی مو تیر موشه دیگه. سوشل میڈیا خو امی رنگا کار خو پیش موبره. بله. دیگه مو چیکار کنی که مو منی سیتینگ کار کدم، مو منی سیتینگ یوتیوب هم بوری، منی سیتینگ فیسبوک یا هر چی پلیتفارمای دیگر یوز مونی وری و آتو پلی آپشن را آف کنی، تاکه یک ویدیو که از گیر مو رد موشه خود به خود خلاصه پخش نشنه. بعد آدم موفهمه دیگه، ویدیو که روی دری آمد دیدی که خلاصه نامناسبه یا یک زن مینگنه یگو مرد مثلاً د جیم استه، خو اور پلی شی نکنه، او وظیفه ازویه. حالا اگر او یک بچه یگو مرد اگر همچین ویدیو میله، بس بری ازو او تر گناه حساب نموشه، او که خلاصه او کد بنیان استه. باشه، شکریه آقا صاحب. اور دیگه سوال بره استه که دیگه که است از کس دیگه صحیح که بخش جاب که استن، آلی پیش چوائس نیسته که دیگه چیز بوگه که بخش می‌خوایه که او جاب کنه. اور منی ازو که استه اگر او ایتر چیزا ره لکه کنه که کم دروغ باشه، بس بخش ازو اشکال، اگر او جاب ملاو شی، رزق که او تنخواه ملاو شنه، چیز شی پی شی، آیا او حلال مو باشه بخش شی؟ خو ای تر که آدم اگه مثلاً یگو جای می‌خوایه کار بیگره، بعد بری ازو مثلاً دروغ موگه، دیگه اینجی علمای مو ایر موگه که اگر ای دروغ گفته حق اگوی دیگر می‌زنه، خو د او صورت بزو حرام موشه و درآمد شی هم حرام موشه. بله. دیگه چون اگر مثلاً آلی تر فرض کن یگو کس دیگه که ازی کده لایق تر استه، ازی کده بیشتر امو چیز موفهمه، اما فرض کن ای نفر مایه دروغ موگه که ما مثلاً تجربه 10 سال را درم و در حقیقت او ندره او تجربه را. دیگه او دیگه نفر فرض کن واقعاً 8 سال تجربه دره، لیکن ای دروغ نوشته مونه، موگه ما 10 سال تجربه درم. کار را ای گرفت، اما حق از او نفر دیگه را زد. اگر ای تر مورد بود که هم گناه کده، گناه دروغ گفتو و هم درآمد شی صحیح نیه. گاهی تر که نه، حق اگوی دیگر نمی‌زنه از دروغ گفتو. دیگه ده او صورت هم دروغ گفتو خو بازم حرام استه، چون دروغ استه. لیکن حالا اگر او کار را گرفت، درآمد شی باز حرام نیه. درآمد شی حرام موشه نه بس بریش؟ اگر حق یگو ر بیزنه خو حرام موشه. اگر حق یگوی دیگه ایش نیه، فرض کو ای تنای خو رفته اپلای کده، دیگه کسا ایش نیه، دیگه تنای خو رفته اما دروغ گفته او کار را می‌گیره، باز ده ای صورت حق یگوی دیگر خو نزده، چون دیگه کسا ایش نبوده. بله. لیکن چیه که چون دروغ گفته، دروغ گفتوی شی خو حرامه، لیکن بس درآمد شی حرام نیه ده ای صورت. حرام نیسته بس ده ای صورت؟ ده ای صورت حرام نیه، بله، چون دیگه نفرا ایش نبوده که حق از اونا ر زده باشه. بله، بله، خو صحیح، ٹھیک است، شکریہ. دی بس یک سوال ریزه که آغا صاحب، بخشی بچا دخترو که صحیح تر جیسے ایگو موشنه ایگو چینل شمو واز کین یا امی تر که بخشی کوئسچن آنسر موشنه منی امزی که بخشی رشتہ شانا که کنی، مثال طور بخشی دخترو بچا از مختلف ملکا یا مختلف چیزا جایا که والدین اگر چیز کنن، یو نو، کس طرح؟ بله، خاری خو موشه، لیکن شمو خود شمو موفامین که یک کار بسیار سخت است. ایتر خو ما خودیم شاید 10، 15 دنه امیتر رشته را کدوم، لیکن ای کلو احتیاط مونم. خیلی ایتر آنلاین خو بهرحال سخت‌تر موشه، چون تو خو منی ازی چیزا میگن مردم بسیار زیاد دروغ موگن. جی. دیگه چی از طرف دختر باشه، یک دروغای عجیب و غریب موگن. البته تمام نیه تا خدا نخواسته، خیلیا راست خور موگن دیگه. خلاصه لیکن خیلیا دروغ هم موگن دیگه. آدم ایتر آنلاین باشه، فرض کن امی برنامه مثلا باشه. بله. الان ما او نفر را دیدم که بچه کیه، چیز مونه نمونه، عادتایش چیه، تعلیم شی، کار شی، نه دختر را دیده که کاروبار شی، اخلاق شی چی رنگه. حال مو دو نفر خدا نخواسته رو به رو کنی، رشته ازنا شنه، صبای روز درد سر، گرفتاری، جنگ و دعوا، خو گردن از موم پساو دیگه. بله. اینی چیزا که احتیاط می‌خواد، لیکن اصل کار شی واقعا خوبه، چون منی ازی کار خیلی خیلی فضیلت داره که آدم واسطه شونه دو نفر ازدواج شونه، مطلب دو نفر برای همدیگر مناسب است. خیلی ثواب. مو خو البته همیشه فی سبیل الله ای کار کده، هیچ وقت اگو تشکری هم نکده از مو، لیکن یکی چون خبرم که واقعا خیلی یک کاری با ارزش است و ثواب دیگه. او هم هر کدام از مو هم در جای بیتنی. صرف یک نکته شمور بگم و توسط امیزی سوال شمو ده دیگه هم که مو تو قبلنا بود، مادر پدرا فقط تو موکد که مثلا بچه که استه نمازخوان است، یعنی یا دختر نماز می‌خوانه یا نه، یا کاری خانه ر مونه فلان از ای چیزا، بچه هم که استه اگو کار و کسب داره، درآمد شی چطور نیه نه؟ یا خانواده شی، امی دو سه مورد را تو موکدن. لیکن یک چیزی که مو چون به عنوان عالم فیملی ایشوز را زیاد فیس مونی از طرف مردم که سوال مایه، مسائل مایه، دیگه یک چیزی که شمو باید موډ رم توخ کین که اخلاقی انسان که استه از خود اخلاقی موډ داره، یعنی یک اخلاقی طرز داره دیگه. او رم آدم باید توخ کنه. مثلا توخ کین گاهی تر است که بعضی بچه است که بسیار خاموش طبیعت است. بله. بچه خاموش طبیعت است، لیکن دختر مثلا خاموش طبیعت نیه، دختر زیاد سوشل است. آلی دو نفر اگه ازدواج کنه، اگه دیگه چیزایش اوکی هم باشه، بازم اینا منی کنفلیکت داره. چرا؟ بچه خاموش طبیعته، دختر میگنه که ما کد اگو سنگ عروسی کدم یا کد اگو الماری، چون ای گپ نمی‌زنه و زیاد احساسات خو نشان نمیدنه. دیگه دختر ازی زیاد اذیت موشه. آلی زنای مو، خارای مو خیلی د ای سلسله مشکلات داره، چون ای چیز را مادر پدرای ازنا ندیده بوده، دیگه ای غریب اذیت موشه. یا برعکس اگر باشه از او بدتر موشه. اگر بچه سوشل باشه و دختر خاموش طبیعت باشه، اینجی زیادتر مسئله پیدا موشه. این چیزا رم باید بهتره که امروزنه مادر پدرا در نظر بگیره. مثلا ما خانه یک از مؤمنین د یک از ملکا، خانه ازنا ما مهمان بودم، همون چند روز اسټی ما بود د شهر ازنا که بودم، د خانه ازنا اسټی بودک دیگه. بهرحال بس منی بچه ازو که میماد، خو بچه جوان شده، د سن ازدواج بود دیگه. ما ای صاحب خانه رو گفتم که خو ماشاءالله این بچه تو جوانه، د سن ازدواج، کار ماره مونه دیگه، تو چرا ازدواج ازیر نمونی؟ بله. باز او خلاصه گپا شد، باز او گفت نه بله، مو د نظر داریم، د دنبال شی استی دیگه. او گفت که ما می‌خوایم که اگو تر دختر برای ازی بچه خو بگیرم که خیلی خلاصه پر حرف باشه، سوشل باشه، خیلی ازی طبیعت باشه، در حالی که بچه ازو بیحد خاموش طبیعت بود. یک خو نارمل خاموش طبیعت هستن، بس بچه ازو بیخی دیپ خاموش طبیعت بود. دیگه او موگفت ما اوتر پیدا مونم، مادر شی گفت تو امیتر دختر برای ازی پیدا. ما گفتم اوشتو باشه، ای کار نکنی که از ای کار امو دختر عذاب می‌کشه، چون ای خاموش طبیعت شدیداً، دختر خیلی عذاب موشه. بس بچه هم عذاب موشه، چون دختر ای کوشش مونه، خو زن خوش داره که شوهر خو گپ دیه، او ای کوشش نه که گپ دیه، ایم که خاموش طبیعت آدما د خاموشی سکون پیدا مونه. دیگه ای می‌خوای خاموش باشه، او می‌خوای گپ دیه، ای منی نه بخوای نخوای هر روز جنگ موشه، هر دوی شی هم اذیت موشه. دیگه این چیزا هم بهرحال مادر پدرا د نظر بگیره. جی جی، شکریہ بسیار زیاد آغا صاحب، شکریہ. ٹھیک ہے، شکریہ. خدا حافظ. جور باشین، خدا حافظ. خدا حافظ. دیگه بله، گبی ریشتر موگفت خواهر مو، گاهی مونی ایتر موردای که بفامم که امی دو نفر مثلاً اگر هر دو ره بشناسم، گاهی موشه خو خارای که منی کلاسیز مو یگو جای بوده یا منی محله یا رشته دارا یگو شناخته که موفامی طبیعت ازی چی رنگه، دینداری شی، فهم شی چی رنگ استه. و از او طرف بچه رم که می‌شناسی، بس اگو که می‌خوایم، مثلاً گاهی موشه بچه از مو پرسان مونن که حاجی آغا یگو خوب مورد ره می‌شناسی، یا بچه نه، مادر پدر شی گاهی از مو پرسان نه. دیگه اگه بشناسم مطمئن باش از اونها ره خلاصه نشان میدم و کوشش مونی که کار شینا پیش بوره و شدم تمام مو باید امی کار کنی. البته اونها ره خبر نباشم، بس ما احتیاط هم مونی. خب، با ای طرفی دیگه کال، ID علی حیدر، اگر که آواز می‌شنوین مایک خو آن کین. بله. الو، سلام علیکم آغا. علیکم السلام. جورین آغا، بخیر استین؟ سلامت باشین. سلامت باشین. آغا، یک سوال دروم، گفتم امی که آلی مطلب آدم را ده یا منی رشته دارا یا د منی همسایه عروسی کوی مونه، مطلب آلی خو آدم خبر دره که د عروسیا بوری میوزیک گانه یا. بس اگر نری آغا، بس یا رشته دار بشه یا امی همسایه بشه، بس او که است قطع تعلق مونه. بس آل ما امزو موگم که آل د اینجی آدم چیکار کنه دیگه؟ آلی اگر قطع تعلق مونه اسلام خوب نیه، بس آلی آغا آل مو چیکار کنی دیگه؟ د اینجی چی حکم استه؟ بله خاری، واقعاً یک کلان مشکله که متاسفانه شاید 90 درصد عروسیا امی تر منیش گانای حرام استه یا بعضی کارای دیگه نامناسب موشه، نامحرما منی زنا مایه دیگه یا گانا و غیره است. ما خود من باور کن منی امی سالا، منی امی گذشته 20 سال منی 20 عروسی شرکت نکدم، در حالی که اگر د حساب دعوت باشه خو بیش از صدها مورد دعوت شدم، امزی خاطر امزی ترس دیگه که الٹا چون گناه موشه، آدم حق نداره منی مجلس گناه شرکت کنه. اصلاً یک قدم بال کدو او طرف حرام است، چی برسه یک گرده د اونجی بوری شرکت کنی. فقط امی مسئله پیش مایه که شما گفتین که گاهی مثلاً او طرف رشته دار است که اگر نری باز رشته داری مسئله پیدا مونه. دیگه د ایتر موارد علما مجتهدین موگه که اگر ناچار استین، گاهی آدم می‌تنه یک بهانه کنه که ما مسافرت دروم یا مثلاً مریض است، بگان مریض نمی‌تنم آمده. اگر ایتر یک عذر داره که بهتره امو عذر خو پیش بیره و د او مجلس، د او عروسی پر از گناه شرکت نکنه. اگر نه ایتر عذر نداره دیگه و می‌خوای رشته داریم خراب نشنه، بوره فقط د اندازه امو خلاصه 10، 20 دقیقه امون شرکت کده، بس خلاصه جلد از جلد از او مجلس گناه بر شونه. ای کار اگر نه، اینی حق نداره که بگه آلی رفتم بیشنم، خصوصاً د بعض جاها که مینگه نیکرته نامحرما منی زنا مایه، خو معمولاً منی عروسیا زنا میکاپ مونن دیگه، لباسای خوب موپوشن، خو ظاهر عروسی کس خو اونجی د سادگی نموره، بعد اونجی خو نموشه بگه ما میکاپ کده بورم، لباس نو بپوشم، باز اونجی کلاً کس برقع پوشته بیشنه، خو این صحیح نیه دیگه. باز اونجی نامحرما بای خو ظاهر اشکال پیدا مونه. باز بعضی نامحرما بسیار بی‌غیرتا چیم سفید هم استه که دانه دانه زنا را اسکین هم مونه که کی امده چی پوشیده. دیگه ای چیزایی که خوب مناسب نیه. دیگه آدم خلاصه او جایی که ناچار بود بوره د اندازه ضرورت شرکت کنه، 10، 20 دقیقه مونجی باشه، بس زود بال شده بایه تا که خلاصه دچار ازی بدبختی و گناه نشنه. دیگه یک مورد دیگه هم که مطلب ما استم، مم خارا د ای سلسله بالخصوص ریکویسٹ مونم، چون تو خو مو کلچر از مو ره خواهرا زیادتر شی کنترل مونه. یک حقیقت است. تو خو مردا زیادتر شی کار شی مزدوری دیگه، بوره کار کنه، پیسه بیره تا که زنا او پیسه را طلا جور کنه، کالا جور کنه، دیگه پروگراما بیره. اکثر، ای یک حقیقت که اکثر کارای کلچر از مو ره، فرهنگ مو ره زنا کنترل نه. دیگه باید امثال شمو خوارای مؤمنه کوشش کن که د ذریعه گفتگو که منی خو میشنین، دوستا رفت و آمدای که درین، دیگه ای چیز را کوشش کن که تمام را کنوینس کن که عروسیای مو بغیر از او گانه های حرام باشه. ای قدرت شمو خوارا درین، بشرطی که امیته گفته بورین. مثلا شمو فرض کن میشنوین یا امتون د خانه خود شمو انشاءالله خدای ته خوشیا میره، یا از اگو عزیز شمو یا خلاصه خوار برار دیگه رشته دارا، انال میشنوی فلانی رشته شمو شه، امزو روز بگین که والا چقدر خوب موشه د عروسی شمو امزی چیزا نباشه. اور که گفته بورین ذهنا جور موشه. دیگه ماشاءالله کافی جوانا د ای سلسله خوب شده، یعنی واقعا ای چیزا ره منی عروسیای خو روک کده. لیکن خوارا امیته اگه پیش بیه، یقینا که است منی چند سال ای چیزا کنترل موشه. زنا خیلی قدرت داره د ای سلسله، بشرطی که از ای قدرت خو استفاده کنن و ای فرهنگ را کنترل کنن انشاءالله. آن آقا، ایتر دیگه جایا خو اینال آدم کوشش مونه، یک بانه مونه که مطلب ما کار دروم یا یگو ناجوری خو بانه مونه. بس اینالی منی رشته دار که است یا منی همسایه، همسایه خو دیگه حقوق شی بله آدم زیاد است. بس اگر از ای خاطر مو گفتم، نگفتم بس آن ایتر آدم دیگه بوره یک لحظه وری بیشنه، بس ازو بعد چای نان بخوره نخوره، بس بال شده بایه دیگه. بله. آن، معمولا خو تو خو این آدم خبر داره که مثلا نان که است منی زنا، معمولا ما حساب کویټه بو، معمولا ساعتای 10 بجه شاو نان داده موشه منی طرف زنا. دیگه مثلا اگو خوار که ناچار شرکت نه، خو او چیکار کنه؟ 10 بجه اونجی برسه، هم نان خورد، فورا بال شده بایه. کم ناوختر بوره. بله، آفرین. صحیح آقا، صحیح آقا. جور باشین آقا، سلامت باشین. خدا حافظ. التماس دعا، خدا حافظ. بله، یک بسیار اهم تاپیک بوده که ای خوار مو ازی بابت پرسان کد و انشاءالله امیدوارم که خوارای مو ایره کنترل کنه، هم گانه نشنه، گانه های حرام. البته اگر سافت میوزیک باشه بغیر شاعری، لیریکس، خو او فرق نداره. و همچنین نامحرما منی زنا نیه که ای خوارای مو میتنه. خیلی خوارا ماشاءالله کدم نه که تازه عروسی شده، واقعا ای چیزا را کنترل هم کدن. خدا اونا را واقعا اجر بیده، آفرین اونا را و میتنه آدم. لیکن بهرحال منی عروسی او قدر که گناه موشه، خدا پناه بیده. امو برای خیلی، حقیقتا شمو ره بگم که برای خیلی امو روز عروسی ازونا بدبخت‌ترین روز زندگی ازونا استه. چرا؟ چون او روز خو د مستی تیر مونه، لیکن از او بعد تمام زندگی باید که جواب از او اجتماعی گناه را بیده که د عروسی شده بوده. چند صد نفر را د گناه مبتلا ده. تا آخر زندگی د ذریعه مشکلات و سختیا باید جواب از او ره بیده. امیتر موشه. خب، چند سوال از کامنتس بگیری باز. آیدی زهرا گفته که اگر نماز فجر را بخوانی، از او بعد یک اذان دیگه هم شونه، باز نماز صحیح استه یا اگین بخوانی؟ البته چند اذان از او پیش شده باشه. خو ای حتما شمو شاید کویټه ره موگین که آن گاهی متاسفانه مو مینگنی که هر امام باره از خود خو الگ تایمینگ اذان را داره. آن مو بنه پاکستان ای چیز زیادتر مینگنی. حالا دیگه جاگه کنترل، مثلا مو د ایران که زندگی مونی، اینجی معمولا تمام مسجدا امزو ریڈیو اذان را پخش مونه و دو ریڈیو هم دیگه مو خلاصه یک تایم دیگه. از ای خاطر اینجی مو ای چیزا نمینگنی که یگویش 1 بجه اذان بیده، دیگه 1 بجه و 5 منٹ. خصوصا اونجی اذان فجر زیاد مشکل پیش مایه منی پاکستان، د کویټه، چی شیعه باشه چی اهل سنت. اهل سنت هم امی مشکل داره. دا دانا نیم گھنٹه گاهی ما مینگرم که اذان شده ره، ای اذان ده، دو مسجد اذان، او مسجد، تا نیم گھنٹه گاهی اونجی مینگرنی منی اهل سنت اذان داده ره. خو ظاهر وقت اذان خو ایتر نیه که فیکس وقت اذان. خو د ای جا ایتو خین مو ای د ذهن مو باشه که آدم زمانی میتنه نماز صبح را بخوانه یا هر نماز دیگر را، او وقت میتنی نماز خو ره شروع کدی که مطمئن باشی وقت داخل شده. یعنی ما فرض کن شک درم، خدا خبر وقت اذان صبح شده یا نشده، ما اگر نماز بخوانم ای صحیح نیست. چرا؟ ما مطمئن نیم هنوز. باید ما تحقیق کنم، مطمئن شونم که اذان شده، خب بیا از نماز شروع کنی. یا مطمئن شونم که هنوز اذان نشده، تایم اذان نشده، اذان لازم نیه پخش شونه، چون حالا کشورهای یورپ که اصلا مو پخش اذان نداره. مطلب مو مطمئن شونیم وقت نماز داخل شده. اگر مطمئن شدی وقت داخل نشده، خب نماز نمی‌خوانی دیگه. آلی فعلا کار آسان است، توخ کین اپلیکیشن های موبایل، آلی خو موبایل ماشاءالله در هر خانه است. اگر هر نفر نداشته باشد، من یک دو نفر خو د خانه موبایل داره، اسمارت فون داره دیگه. اینا هم که اون اپلیکیشن های اذان مثل اذانگو، القبله یا پری واچ که د حساب جای شمو، شمو را تایمینگ اذان موگه، خصوصا اذان صبح را. دی شمو امو ر توخ کین، مطابق ازو فالو کین. حالا اذان دین ماشاءالله موبایل منیش اذان هم پخش موشه د تایم امو ره. اما اذان موبایل که ختم شد، نماز که شروع کین درست است. صرف بعضی کشورها کم زیاد احتیاط کنه، مثل ناروی است، شمالی علاقه طرف ناروی و ملکا یا دنمارک است، سویدن وغیره است، اونا کم زیاد احتیاط کنه. لیکن دیگه ملکایی که خلاصه نزدیک ایکویتر است، نزدیک خط استوا است، اینا کار شی آسانه که دمزی اپلیکیشن های اذان که ام اذان شی ختم شد، نماز شروع کنه، وقت داخله. دیگه د غم ازو نباشین که ای مسجد کی اذان میده، او دیگه مسجد کی اذان میده، چی قبل ازو اذان داده باشه، چی بعد ازو، شمو امو وقت فالو کنین، برای شمو درست است. خب، بسیاری از سلام گفتن، التماس دعا گفتن، جور باشین تمام شمو، زیارت قبولی دادین، خانه شمو آباد. التماس دعا گفتین، انشاءالله دعاگوی شمو استه. خو، آیدی سکینه اینا گفته که اگه خلتی 10 سال پیش از کربلا خریده باشی و خمس شی بر نکده باشی، آلی از 10 سال را بر کنی که یک دفعه بر کنی؟ خلتی اینی مراد ازنا کفن است دیگه. از کربلا خو دیگه گو کالا خو خریده نموشه، انڈسٹری نیم، امو کفن هی خریده موشه دیگه. مراد شمو امو کفن است، خلعتی که موگن، خلعتی کربلا. خب، ای درسته. توخ کین مو یک چیز که خریده، اینال ما فرض کین کربلا رفتم، برای یک کفن خریدم، اونجا مثلا تبرک کردم. دیگه ما چیکار نم؟ خو این تا دیگه سر سال خمسی ما زنده ایم، استفاده نشد. خب ظاهره ای چی شد؟ خمسی شد دیگه، چون یک چیزی نوه که منده دیگه. بزی معمولا توخ کین اگه مو می‌خوای خمس ازی، چون اینال مثلا فرض کین ما اینی گلاس خریدم، از پول خمس داده شده خریدم، خب درسته، ای دیگه خمس نداره، چون خمسی پول از او پول که ما ایر خریدم، خمس از او داده شده بوده. لیکن حال نکست ایر آمد که ایر ما د 100 خریده بودم، حال یک سال بعد، 10 سال بعد قیمت ازی فرق پیدا مونه، او فرق قیمت باید خمس شی داده شونه. توجه کنین، ای برای کسایی که اهل خمس است. ما ایر خریدم، امسال رفتم د 100 روپیه خریدم، کفن بود یا هر چیز دیگه که بود، کفن هم مثل امزی موشه. 100 خریدم، خو ظاهر حال خمس نداره، لیکن 5 سال بعد یقینا خو باز خو د 100 روپیه نیه، کفن قیمت شی بال رفته دیگه. حالی چیه؟ ویلیو ازی زیاد شده، او خس که ویلیو شی زیاد شده، فقط خمس ازو مال باید داده شونه. باز حال فرض کین اگو استه که بگه نه، ما امو خمس هیچ نمیدی، حال مو کفن چطور کنی؟ بز اونا امو وقت که خلاصه فوت کد دیگه، امو زمان بزو خمس ازو باید داده شونه دیگه. معمولا ای کار ره مونم، ولی امو کسایی که اهل خمس نیه، امو میگن فقط پیسه کفن و دفن ای چیزا را خمس شی میده. ما البته که ما ره موگن، ما خنده ما مایه که مطلب مرده خو صرف گیر ازی مال نیه، او خو تمامی مال را باید جواب شی بیده. تو کفن ازو روسته دی، حالا او دیگه مال ازو روز چطور جواب شی بیده؟ د قبر ای تر خو نیه که او د قبر فقط از کفن پرسان شونه. خو بهرحال دیگه او خلاصه کفن اگر 10 سال پیش خریده شده، گفتم اگر اهل خمس باشین چی رنگ خمس شی داده موشه، اگر اهل خمس نین که فقط امی خمس کفن می‌خواین بیدین، او رم برای شمو وضاحت کردم. خب، بسیار تشکر از دعای تمام شما، جور باشین. خب، آیدی تمنا کاظمی گفته که آیا رقص کدن د اتاق که کسی نباشه و هدف فقط ورزش باشه گناه داره یا نه؟ خب، دویم سوال شمو جواب میدیم. بله، توخ کین رقص خو شی حرام استه، فرق نمونه اگو کس باشه یا نباشه. مثل ازی بو شراب اگو کس نباشه خوردوی شی حرام استه یا نه؟ فوش دادن، دو زدن، اگو کس نباشه، ما هم د در و دیوار را دو بیزنم. همه را هم است. توخین لفظای بد از دهان مو خارج شونه. دیگه رقص هم، خودی رقص اشکال داره، یک کاری لغو استه، نباید شونه. ورزش، حالا ماشاءالله ورزش دهها قسم پیدا کده د ای زمان. دیگه ورزش آدم بالکل کنه، خصوصا حالی اگر ورزش کنی، ورزشی HIIT کی، HIIT، HIIT، ایر سرچ کنی، بهترین ورزش د ای زمان اینمیه. د کم وقت بهترین ورزش، خلاصه وزن رم کم مونه و دهها فایده داره، وقت هم کم می‌گیره. ایر سرچ کنی، از خود خاص طور طریقه داره. دیگه بهرحال ورزش دهها قسم داره. دیگه لازم نیه که آدم ورزش د صورت رقص کنه، بله که د رقص کدو هم ورزش موشه دیگه بدن آدم، لیکن رقص حرام است. صرف د یک مورد، ببخشین، صرف د یک مورد است که رقص جایزه، او شی که یک زن برای شوهر خو رقص کنه، روی صرف شوهر شی باشه و زن روی دری ازو رقص کنه، ای اشکال نداره. اما مرد نیه که برای زن خو رقص کنه، او صحیح کار نیه. یا هر دویش بگه بیا با هم گانه می‌زنی یا با هم رقص منی، هم حرام است. مرد حق رقص را نداره. زن البته فقط برای شوهر خو که فقط شوهر شی بینگرنه رقص کنه، اشکال نداره. لیکن غیر از او د هر جای، چی تنها باشه، چی فقط منی زنا باشه یا هر جای باشه، رقص کدو حرام است. خو دویم سوال از اینا است که آیا تیمم به روی کاشی که خاک داشته باشه درست است یا نه؟ بله، گاهی توخین موشه که مثلا روی تایل ها یا به اصطلاح کاشی موگه د فارسی، روی ازینا ایته گرد میشنه، امیته خاک میشنه، یا روی تیبل یا اگو جای دیگه، روی ازو مجتهدین موگه بله، میتنه آدم که تیمم کنه، به شرطی که خلاصه باشه، ایده نه که بیخی نازک باشه، او خس کم نباشه، مطلب د امو حد باشه که آدم بینگرنه امینجی گرد استه و روی ازو که دیست خو امیته بیزنه، بینگرنه بله او گردی خاک د دیست شی خورده، دیگه کد ازو موشه که تیمم را انجام بیده. خو دیگه کامنت ID سما جی گفته: این روز غم را به امام زمان و شما بزرگوار و همه خواهران و برادران تسلیت و تعزیت عرض می‌کنیم. بسیار تشکر. بله، واقعا روز غم است و خدا کنه که د دل تمام مو غم باشه. بله، فقط روز شهادت را امیته مورد نکنی که مدیون امام حسن عسکری و امام زمان موشنی که یگام آدم را مو د غم شی غمگین باشی، اما د غم امام زمان غمگین نباشی، خیلی خیلی زشت است. دیگه د دل خو آدم غم را حتما بیگره. خو دیگه سوال ID محمد رضا. خو اینام زیارت قبولی گفته دیگه، تشکر، جور باشین، خدا شمو رم برسندنه. تمام شمو که گفتین ما کامنت ها تمام را می‌خوانم، برنامه تمام شد، دوباره یک دفعه کامنت ها می‌خوانم. اونایی که دعا گفته برای ازینا دعا منم، اونایی که بهرحال امر شمو از او جهت دیگه. خب، مهرین گلی گفته که از باره نماز نافله بگین چطور موشه. ولی هر نماز از خود نافله داره و کسایی که اهل نافله باشه خیلی برای ازینا کلیدهای خاصی باز موشه که صرف برای اهل نافله خدا او کلیدها و درهای آسمان را واز مونه. یعنی کاری نافله ره هیچ کاری دیگه نمی‌تنه. خو نافله، هر نماز از خود یک الگ نافله داره. نماز صبح دو رکعت نافله صبح را داره که اول دو رکعت نافله صبح خوانده موشه، از او بعد نماز صبح خوانده موشه. بعضی نافله هسته که قبل از نماز خوانده موشه، بعضی نافله هسته که بعد از نماز واجب خوانده موشه. نماز صبح، نماز ظهر، نماز عصر، ای سه نماز نافله های شی قبل از نماز شی خوانده موشه. اما نافله مغرب و نافله عشاء بعد از نماز واجب شی خوانده موشه. پس نافله صبح را اگر بخوانی، اول نیت نی دو رکعت نافله نماز فجر را می‌خوانم قربتا الی الله، دو رکعت نماز ساده می‌خوانی، تمام که شد، از او بعد اذان اقامه داده نماز فجر را می‌خوانی. بعد وقت ظهر که شد، وقت ظهر، نماز ظهر هشت رکعت نافله داره دیگه. هشت رکعت نماز شی چهار دانه دو رکعتی خوانده موشه. چهار دو رکعتی ره د نیت نافله ظهر می‌خوانم قربتا الی الله می‌خوانی، از او بعد بس اذان اقامه داده چهار رکعت نماز ظهر را نیت مونی، اور تمام مونی. بعد اور که تمام کدی، سلام شی دادی، باز هشت رکعت نافله عصر را می‌خوانی که اوم چهار دانه دو رکعتی موشه. نیت شی امی که دو رکعت نافله عصر میخوانم قربتاً لله، باز دو رکعت سلام کده، دو رکعت دیگه نیت نی، ای که هشت رکعت شی تمام شد. بعد اذان، اما یا صرف اقامه میده که زیاد فاصله نبود، اقامه داده، نماز عصر را شروع منی. بعد نماز مغرب را اول اذان اقامه داده، خودی نماز مغرب را واجب شی ره میخوانی، نماز شی که تمام شد، باز او چهار رکعت نماز نافله داره نماز مغرب که دو دنه دو رکعتی میشه. باز اقامه داده نماز عشاء را میخوانی، نماز عشاء دو رکعت نافله نشسته داره. د حالت نشسته بهتره، اما اگر ایستاده بخوای بخوانی نافله عشاء را، یک رکعت است. یعنی کلاً. باز خلاصه یک نکته دیگر هم بگم که منی نافله های نماز لازم نیه که کامل بخوانی. یعنی فرض کن یگو وقت نداری، امی نماز ظهر فقط چهار رکعت نافله شی خوانده میتنی، فقط دوی شی، امو رم بخوانی درسته. اگر ایتر نیه که بگی ما چون هشت ره پوره خوانده نمیتنم بس هیچ نخوانم، نه. گاهی ما میگم وقت ندارم هشت ره بخوانم، یا وقت ندارم یا منده‌ایم، خسته‌ایم، هشت رکعت کامل نمیتنم، خیر، دوی شی خوانده میتنم، دوی شی بخوانم دیگه. ای در توجه شم باشه. خب، سوالای شم خو ماشاءالله زیاده، لیکن تایم از ما درو تمام موشه. بهرحال یک چند کامنت دیگر هم جواب میدم. د چیزم بعضی آمده، خیر تونی اگر رسیدم کال شمو رم میگیرم. آیدی زیدی، کم ویټ کن. خو آیدی پینکی گفته که یک مریض که طهارت غسل نمیتنه، د کربلا زیارت رفته میتنه که نه؟ بله، بالکل میتنه. مریض باشه، هر رنگ باشه، بالکل کربلا هر زیارت رفته میتنه. خو بعدی که فقط همراه خو یک نفر محرم را داشته باشه که د سلسله غسل و طهارت کمک از او باشه. دیگه او رفتن شی بالکل درست استه و خوبم است. آدم د حالت مریضی واقعا چی خوب، آدم مریض مضطر استه، بهتر میتنه که زیارت هم کنه. آیدی مریم احمد گفتن که تاجگذاری امام زمان علیه السلام د کدام روز شده؟ یا اما روز شهادت پدر بزرگوار شی یا فردای آن روز؟ خب، ای مو ای اصطلاح را استعمال مونی، تاجگذاری و ای لایتر خو نیه که امام که امامت شی شروع موشه، یگو تاج اشته شونه. البته تاج معنوی از طرف خدا اشته موشه، او خو استه دیگه. شاید امو منظوره که تاجگذاری دیگه. توخین از لحظه ای که یک امام شهید موشه، امام قبلی شهید موشه، امزو لحظه که روح ازو قبض شد، ای امامت ازی دیگه امام شروع موشه. درسته؟ دیگه مثلا د مورد امام زمان را بگی، مانند امروز که 8 ربیع الاول استه که روز شهادت امام حسن عسکریه. خب، امزو وقت امام حسن عسکری شهید شده، قبض روح شده، امزو لحظه فوری امامت امام زمان آغاز شی شده. بله. دیگه حال بفهمین از یک نظر امروز روز شهادت روز غم استه و از او نظر که روز آغاز امامت امام روز خوشیه. لیکن برای ازی که ادب رعایت شونه، وال مو خو نمیتنه د یک روز هم خوش باشی هم غمگین باشی. بعد علما شی موگه احتیاطاً چون امروز امام شهید شده، خو امروز را مو د غم تیر مونی. لیکن بس از فردا ازی، چون امروز روز شهادت حساب مونی، بس فردا را روز آغاز امامت امام حساب کده، روز جشن میگیری که حالا عید شجاع هم معمولاً گفته موشه. دیگه او بس فردای روز شی استه. پس 8 ربیع الاول روز غم استه، 9 ربیع الاول آغاز امامت امام زمان و روز جشن گرفته موشه، خوشی گرفته موشه. خو، آیدی نادیه احمدی گفته اگر پت آدم بمره، آدم او را د خانه خو دفن میتنه؟ بله، موگه اگو اگر سگ شی، پت یعنی سگ خانگی ره پت موگه. اگو که سگ خانگی آمخته منی خانه، اگر او بمره میتنه منی خانه خو ره دفن کنه؟ بله، مشکل نداره. او چون بهرحال از بین ببری دیگه، حالا چی در بدی جسد ازو سگ را یا دفن کنی، هر دوی شی صحیح استه. یا بیندازی د کچره ببره میونسپالٹی والا، اوم صحیح استه. دیگه د خانه هم اگه بخوایی دفن میتنی، اما د خانه دفن کدو مناسب نیه. توخین هر چی نجاست ها منی خانه باشه، باعث حضور شیاطین و باعث حضور ازو جناتی که شیطان و اذیت کننده استه موشه. همزو خانه آدم دیدین همیشه باید پاک باشه، خود آدم پاک باشه، د حالت وضو باشه. چون تو پاک که باشی، شیطان کمتر میتنه که بری تو نفوذ پیدا کنه، کمتر وسوسه میتنه، کمتر میتنه پیش تو حاضر باشه، چون تو قدرتمند استی. لهذا اگر اگو سگ که بمره، سگ خانگی، اگر د خانه هم دفن کنی، گناه حساب نموشه، لیکن برای خانه باعث نحوست موشه. اموتر که زنده سگ هم خو برای خانه باعث نحوسته. د او خانه که پت استه، او خانه فرشته ها حضور پیدا نمونه دیگه. اینا منی حدیث هستن. دعاهای ازنا هم اوتر قبول نموشن، دعاها، نمازها ضعیف موشن. ولی سگ نگهبان فرق نداره. بعد سگ نگهبانی که منی خانه نمایه که د اتاق بایه مثل خوار برار کد مو زندگی کنه. سگ نگهبان فقط بروی خانه یه، د صحن خانه یه، او اشکال نداره او را آدم برای نگهبانی اگر داشته باشه. لیکن نه، او سگایی که پت باشه که منی خانه مثل خوار برار د یک سر سفره شیشته با هم، اینا اشکال داره، اینا خیلی نقصانات داره. مرده ازو رم بهرحال اگه بومره د خانه اگه دفن کدی حرام حساب نموشه، لیکن باعث پریشانی ضرور موشه. خو بس دیگه سوال ازنا استه، موگه آیا روز جمعه کالا ششتن بد استه؟ نه، فرق نداره، کالا ششتن هیچ روز بد نیسته. صفایی هر روز مستحب استه، چون کار صفایی آدم کالای خو موشته، لذا روز جمعه هم فرق نداره. خب، آیدی زکیه محمدی گفته اگر آدم اگر د خانه یا تایلت سرلوچ باشه فرق داره؟ نه، فرق نداره. یک زن اگر د خانه خود خو منی محرمای خو استه، اگر سرلوچ باشه فرق نداره دیگه. لیکن منی دستشویی آدم برای زن و مرد بهتره سر شی پوشیده باشه. دستشویی برای زن و مرد بهتر استه که سر پوشیده باشه، چون سرلوچ آدم چی مرد چی زن اگر د تایلت باشه باعث، خلاصه مکروه استه، حافظه رم آدم از دست میده، باز دیگه ناجوریا رم می‌گیره دیگه. منی تایلت زن و مرد بهتر استه که کوله، ما یک کوله مخصوص داشتم، حالی گم شده د ای خلاصه وسطا، اما یک کوله مخصوص داشته بودم که او مخصوص دستشویی بود. هر وقت دستشویی می‌خواستم برم، اور سرچروم. بهرحال منی دستشویی مکروه. لیکن علاوه ازو د خانه اگر یک زن منی محرمای خو استه فرق نداره سرلوچ باشه. لیکن مطلب اگر بچه جوان داره، دی کوشش کنه که لباس خو ره باز احتیاط کنه. او مو یک حجاب سر را داره که او لازم نیه، اما حجاب جسم باید پیش بچه خو هم رعایت کنه، یک زن پیش برار خو هم رعایت کنه. حجاب جسم مراد چی که لباسای فیت نپوشه که بدن نما باشه، واقعا چی تاثیر بد داره روی برار شی یا روی بچه شی اگر باشه. خب، آیدی فاطمه علی گفته که اگو که زیاد کمر شی درد مونه، خود خو خم نمیتنه، بس مس پای کده نمیتنه، نتنه، بس چیکار کنه؟ خب توخ کین، اگر مس پای مثلا نمیتنه، اگر خود شی خم نمیتنه، پای خو بال ایشته میتنه. پای خو روی اگو زینه میله، روی اگو کرسی میله، دیس خو ایشته میتنه، خو امو کار مونه. مثلا بری زمین اگر شیشته میتنه، مثلا بری کرسی بیشنه، پای خو ایتا کج کنه، مس کنه، شاید اینا اشکال نداره، مطلب مشکل نباشه برای شی، چون برای مس کدو لازم نیه که مو دیست خو پیش پای خو ببری، میتنی پای خو پیش دیست خو ببری، هم فرق نداره. لیکن فرض کن بگه نه، او رنگ هم میش نموشه، بس او صورت اگو نفر از طرف ازی، از دیست ازی تری ره می‌گیره، کد امزو پای ازی ره مس مونه. این دیگه خیلی کم پیش مایه. اکثر آدمایی که کمردرد و پنج پنج جیز کم اگه داره، ولی خم نموشن، لیکن بری یک کرسی میشنن، پای خو کم بلند میره. البته پای شی بس یک جای ثابت باشه، د پای خود خو سهارا بیده، د دیگه پای خو یا روی یگو چیز بیله که مطلب زیاد پای شی حرکت نکنه د دوران مس. خو التماس دعا هر کس گفته، انشاءالله ضرور دعاگوی شما استی. خب، آیدی ماسا گفته که مو د یورپ زندگی مونی، باز اینجی سوال زیاد موشه که گوشت خوک چرا حرام استه؟ از جوانای مو زیاد سوال پرسان موشه، باز شمو اگو تسلی بخش جواب بیدین. خب، برای ازی گوشت خوک ای قدر خوشبختانه تحقیق شده که امی یوتیوب رم شمو سرچ کن، شمو ره نشان میده او گندگیا که منی گوشت خوک استه. خداییش ای قدر اینی ساینسی ایسه شی، والا که گوشت خب او اصلا احکام برای روح استه زیادتر شی. دیگه علاوه ازو اگه مو فرض کن او ره نگیم، برای شمو چون یورپ هستین، ظاهرا نان مسلمز از شمو ای سوالا ره پرسان، شمو ده‌ها داکومنتری منی یوتیوب پیدا می‌کنی، ده‌ها داکومنتری که نشان داده که بله گوشت خوک منیش چقدر جرثومه ها استه، میکروبا استه. یا دیگه چیزا مسائل داره، تاثیر داره. توخین مو گوشت هر چیز را امو تا دین منی حساب طب بعضی چیزا سرد و گرم، خشک و تر طبیعت داره که روی از مو اگه مو زیاد خشک چیزا بخوری که طبیعت خشک داره، بدن مو خشک موشه، چربی بدن مو کم موشه. اموتر گوشتان امتحان منی حیوانات، خوک یک حیوان بی غیرت حساب موشه که نسبت د ناموس و غیرت نداره. دیگه اونایم که گوشت خوک زیاد مخورن، منی ازنا امی صفت بی غیرتی پیدا موشه. توخین مثل طلا، توخین طلا چر موگه مرد نباشه، حالا ساینسی حصه شی ما موگم، حالا او حساب روح است اصل شی، حالا حساب ظاهری اگر بگی، چون طبیعت طلا گرم است. دیگه اگر یک مرد زیاد، مرد امو ترم طبیعت شی گرم است. دیگه حالی اگر طلا باشه خو ای لا خلاصه طبیعت شی گرم موشه، ای زیاد شهوتی موشه، طرف گناه ها موره. چنانکه او بنده خدا که خو شی د کار طلا موگفتی اکثر طلا فروشا د گناه ها مبتلا است. او موگفتی، یعنی خو شی مؤمن آدم. چرا موگفت اینا سر و کار طلا فروشا، گرچه خو شی اینا طلا نموفروشه، اما دونه دکان طلا خو است، امو نزدیکی طلا بودن روی ازنا تاثیر میله. دیگه اینی چیزا که اشیا طبیعتای شی بری از مو اثر مونه. دیگه گوشت خوک هم ایتر، چون خود خوک یک ایتر حیوان است که نسبت د ناموس و غیرت نداره، امزو امی چیز مایه. لذا توخین یهودیا چقدر ترویج داد د غرب گوشت خوک را، ولی از توخین منی غرب اصلا غیرت وجود نداره. اصلا منی دیکشنری از اونا لفظ غیرت هم وجود نداره. اونایی که انگلیش مفهمن، اگر تنیستین چیلنج مونم شما را که د انگلیش غیرت را چی موگه، اصلا لفظ پیدا نمیتنی، لفظ پیدا نموشه. او لفظایی که مونه، اگر اونا د جای غیرت میلن، او دیگه معنا داره. اگر تفصیلی دیکشنری را توخ کی، لفظ غیرت نو خو خلاصه غیرت را از دست داده. دیگه بهرحال دیگه وجوهات شی میتنین. خوب ما از ای خاطر زیاد توضیح ندیم، چون یوتیوب شما راحت میتنین جواب ازی را پیدا کنین. خو آیدی رحیمه یوسفی گفتن که نماز فجر را از سن‌سیت چند گھنٹه پیش بخوانی اور نماز اول وقت چی تایم شی موشه؟ خو توخین نماز فجر ایتر فیکس نیه، ویریبل دیگه. امتر توخین طلوع صبح د تمام مثال 7 بجه صبح طلوع مونه، نیه دیگه. طلوع آفتاب فیکس نیه که هر روز 7 بجه صبح، گاهی 7، گاهی 6:30، گاهی 6، گاهی 5:30، فرق مونه نه. امیتر وقت مغرب هم د طول سال فیکس نیه، لہذا اذان صبح هم امیتر فیکس نیه، تاوبال موشه فجر. مثلا همیشه ایتر نیه که 1 گھنٹه قبل از طلوع آفتاب فجر باشه. بعضی موقع ای سال ما خود مه که مثلا د کویټه و د اینجی د قم که مشاهده کدم، بعضی وقتا ای سال است که از اذان صبح 1 گھنٹه و 40 منٹ بعد نماز صبح قضا موشه، گاهی مینگنی که 1.25 گھنٹه بعد قضا موشه. دیگه ایتر تاوبال داره. ای آسان طریقه شی امو که ازی پیشم شمور گفتم، اپ موبایل را شی استفاده کنیم. بعد دیگه سوال ازنا بود که خو نماز اول وقت چی تایم حساب موشه؟ توخین اگر اذان 1 بجه باشه، تا 1:30 بجه را آدم اگر نماز بخوانه، نماز اول وقت حساب موشه. اگر 1 بجه اذان باشه، تا اندازه نیم ساعت را گنجایش دره و ای تمام شی اول وقت حساب موشه. البته آدم نگی بگه 1 بجه باشه، 1:30 هم اول وقت، نه، منی اول وقت هم بس اول وقت آدم بخوانه. امو هر کدام شی که اویلیبل بود، امو فوری بخوانه آدم. طول نده بگه حالا خوب آقا گفت تا 1:30 بجه اول وقت، بیل بس میشنه 1:30، نه. شاید او ټایم تو یگو فرصت پیدا کنی، یگو خلاصه کار پیدا کنی، یگو مشکل پیش بایه، نتانی 1:30 هم بخوانی. لذا کوشش کنه آدم د سر وقت. حالا اگه وقتا مجبور موشه دیگه، بس برای ازی که بفهمه اول وقت خواندم یا نه، امو تا نیم ساعت را علما موگه اول وقت حساب موشه. خو گفتن د انگلند اپ گاه اذان موشه. ما د شک استم که گاه استه اپ شی صحیح استه یا نه. خو د ای صورتا توخین اگه شمو د یگو خاص اوتر شهر است، از ای پیش هم ای سوال شده، شمو بهتره که اونجی امو اسلامیک سنترا که هر عالم را دره، یگو پخته عالم، اور ره ازو پرسان کنی. چون ما شمور گفته نمیتم، ما او جاگه نیم دیگه، ندیدم چی حساب کتاب داره. دیگه بهتر امو یک عالم که د یک سنتر است، باز او عالم که خواننده باشه. بعضی علما است 1 سال 2 سال خوانده، با قبا چون حساب کتاب نداره، موبشه. کلان کنه، حلیم هم خود خو شو مونه منی مردم، او حساب شده. دیگه اگه دیدین یگو خوب پخته عالمی استه که معمولاً استه ده هر شهر تقریباً، دیگه ازو پرسان کن، شمو ره راهنمایی کنه ده سلسله ازی کدام اپ را فالو کنین یا کدام تایمینگ را، ای بهتر استه. خب، آیدی سعدیه موسوی: ماشاءالله، احسنت حاجی آقا، خداوند شمو ره همیشه سربلند و کامیاب بیله، انشاءالله سفر بخیر کنین انشاءالله. جور باشین. بسیار تشکر برای تشویق و بسیار تشکر برای دعای شما. انشاءالله دعاگوی تمام شما استی. خب، آیدی حمیده قادر علی گفته: اگر آدم خواب بینگرنه که ده کربلا رفته، معنای شی چطور استه؟ خو ای ده چند مورده که ما امزو علمایی که ده سلسله خاو، تعبیر خاو مهارت را دره که پرسان کدوم، دیگه اونا چند دفعه ای جواب را داده، گفته معنای ازی که مطلب شمو یا کربلا نرفتین که باید کربلا برین، یا مطلب او آدم ندره شوق کربلا رفتو ره که اور اشاره میده امام که بیا برای زیارت، یا ای که اگر رفته شاید خوب زیارت نکده. یعنی تو خو زیارت خو فقط رفته دیست دوم دوخ نیه، زیارت سو تو آداب دره، زیارت سو تو یک معرفت را دره. شاید او رنگ زیارت نکده که کوشش کنه دوباره بوره، بهتر زیارت بوره. خو، آیدی صغرا حسینی گفته که نام فیملی مو حسینی استه. آلی ده ای قدر نام فیملی مو نوشته موشه، ای را چی رقم کنیم و ده آشغال بیندازی گناه نداره؟ ولی تو خو فرق نداره، نه نام از ما احمد علیه، اگه ما نام خو ره ده کچره بیندازم، آشغال بیندازم، گناه نداره، چون تو خو نه احمد علی که روی یگو کاغذ ده نیت از ما نوشته شده، خو او احترام نداره. ولی اگر او احمد یا علی یا حسینی یا هر چیز اگر ده نیت امام نوشته شده باشه، ده نیت ازو 14 معصوم، او ولی گناه داره. هم دو علمو بعداً اینجا شما دیدین دیگه، مثلاً ده قم ای جاگه قبرستان که موری، قبرستان همیته یک سره که استه سنگ قبر گرفته، رای رفتن ده غول نیه. امزو آدم ناچار موشه از بری نامها رد شونه. بعد علمو مینگن نه که از پاکستان از دیگه جا آماین، غریبا ده مشکل از وسطا راه پیدا مونن که پای شی روی نام یگو مرحوم نره، چون الان نامای مرحومین امیه دیگه، فاطمه، علی، احمد، حسین. باز اونا خو نمود بری نام امام درو پای خو میدی. نه، اونجی ما میگم چون او نام که اگر نوشته شده، علما میگن ده نیت ازی نفر نوشته شده. ای حسین یعنی اینی حسین که این چیه، نه او امام حسین. لهذا باز او تر احترام نداره. لهذا اگر آدمی تا نامه اگر ده کچره بیندازه اینا یا پاره کنه، هیچ فرق نداره، گناه حساب نموشه. خب، سوال شمو خو as usual ماشاءالله کافی زیاد استه. ما دیگه تایم مو آلی فول ختم شد، اینمی آخر نه سوال دیگه اگر میس شد، یک کال را چون وعده شد اور می‌گیری، بس برنامه تمام. خب، آیدی شاه گفته که ده هر اول سوره لیکه استه که ایقس آیات و ایقس رکوعات، امی رکوع چیه؟ بله، تو خو اینی مو ایتر معمولاً ای منی برادران اهل سنت مو استه. آیات خو خوب آیات او خو مشخصه که موگه اینی سوره اینی قس آیات را داره، لیکن رکوع هم داره. باز اونا چون تو خو تراویح می‌خوانه، اونا دیدین دیگه، اونا ده ماه روزه تراویح می‌خوانن که البته یک بدعت است، خود شی نام قبول داره که بدعت است. رسول خدا نه تراویح خوانده، نه حکم داده که تراویح بخوانین. اور خلیفه دوم شروع کرد که بهرحال است دیگه. منی تراویح بزو چون ای طرح که اونا که تراویح می‌خوانه، یعنی شبهای ماه رمضان، باز منی زو قرآن می‌خوانه، حافظای قرآن ماین، مطلب یک سپاره قرآن می‌خوانه، نیم سپاره قرآن می‌خوانه. بس برای ازی که مردم خسته نشنه، ده غول یک یک رکوع هم مونن دیگه. ای رکوع ها اونجی ده درد از نموخوره که هر جای که رکوع آمد، باز او قاری صاحب ده رکوع موره منی تراویح، باز او جماعتی هم ده رکوع موره دیگه. ایتر رکوع را، ایتر رکوع بندی چیزا را رسول خدا یا امامای معصوم انجام ندادن. خب، ما ای آخرنه کالی برنامه، آیدی زیدی، اگر که آواز میشنوین، مایک خو آن کین و سوال خو پرسان کین. این هر کم دیر منتظر میشتم، بخیالم که بله، آواز شم نمایه درو. مایک خو ره آن کدین، اما آواز شم درو نمایه. یک دفعه چک کنین دوباره. ID حسینی از کافی دیر استه که شمو آواز میشنوین، مایک خو آن کده سوال خو پرسان کنین. الو، سلام آقا. علیکم السلام، انشاءالله که جور بخیر باشین. شکر، شما خوبین؟ جان شما خوبه؟ شکر. الحمدلله، سلامت باشین. آقا، ما یک دو سوال دارم. یا یک سوالم که ایه که در نماز جمعه کسته سوره جمعه ره د روی دیست آدم میخوانه، نه؟ د جای ازو بعض کسته سوره جمعه ره د روی دیست؟ نه، نه، امی سوره جمعه ره که آدم میخوانه د نماز جمعه. بله، بله. بس امی بعضی از زبانی یاد نداره، نه؟ موگه امی ره د جای شی یگو سوره دیگر آدم نمی‌تونه بخوانه؟ خو هر نماز جمعه خو د جماعت خوانده موشه، مطلب تنها خوانده نموشه. نور خبرم، د جماعت خوانده موشه، بس د جای امزی سوره جمعه آدم اگو امام جماعت اگر موگین د جای سوره جمعه اگو دیگه سوره بخوانه، امام جماعت؟ نه، امام جماعت نه، خود آدم اگو سوره دیگر بخوانه. مو خو نمیخوانیم. تو خو موگه د نماز جمعه بودی، بس مو د نماز جمعه مو حمد و سوره ره مو نمیخوانیم، مو ساکت ایسته موشی، امام جماعت فقط میخوانه. حمد و سوره ره، خو صحیح. بله، بله. منی هر جماعت همیه، چی جماعت فجر، ظهر، عصر، مغرب، عشاء باشه یا جماعت نماز جمعه باشه، منی ازو حمد و سوره ها ره فقط امام جماعت میخوانه و مو اگر ماموم استی، مو صرف ساکت ایسته موشی. خو صحیح. به خاطر ما نرفتم، پلان دروم که امتو بورم. حالی اینجا ما د یورپ زندگی دم، اینجا حالی یک دنه امام باره ره پیدا کدم که اونجا نماز جمعه میده، نه؟ بس همتر گفتم، بس اول پرسان کنم، امی غلطیای خو اول بور کنم، ازو پس بورم اونجا بخیر، انشاءالله. بس دیگه یک دویمنه سوال می بوده، د نماز شب کسته امی سوال د نماز شب. آقا ببخشید، سوال ما زیاد رفته خیلی. منی نماز شب، یعنی منی نماز شب مراد شما؟ آن، امی یک سوال داشتم د باره نماز شب. حال خود ما زیاد رفته. خو خیره، انشاءالله. خیر، بس د دیگه سیکشن بخیر. انشاءالله جور باشی. ببخشین، ببخشین. سلامت باشی. خدا. بله، خب، درباره نماز جمعه امیدوارم که وضاحت شده باشه که مو خو سکوت اختیار منی د نماز جمعه یا هر جماعت که باشه. البته نماز جنازه که د جماعت، او ره باید کد امام جماعت قاطی بخوانی. او قرائت ازو سکوت نداره. نماز جنازه باید خوانده شنه، وگرنه گویا که نماز جنازه هیچ نخواندی، جو که اکثر مردم خاموش ایسته موشه، یعنی نماز جنازه هیچ نخوانده گویا که. لیکن دیگه نمازهای جماعت منی شی حمد و سوره ره فقط امام جماعت میخوانه، مو سکوت اختیار نی. حالا منی درباره نماز جمعه ما جواب ازی خواهر کامل کنم. آیا خود امام جماعت می‌تنه د جای سوره جمعه اگو دیگه سوره بخوانه؟ بله، می‌تنه. می‌تنه من د اولنه رکعت بعد از حمد انا انزلنا بخوانه، د دویم رکعت بعد از حمد قل هو الله بخوانه، هیچ فرق نداره. لازم نیه که حتما سوره جمعه خوانده شنه. خب، خدا را شکر که بهرحال که سوال جواب د خدمت شما بودی. خدا از تمام قبول کنه ای عبادت علمی و فکری را. یک از واقعا قدرتمند عبادت ها امی سوال جواب ها و عبادت علمی فکری استه و انشاءالله که خدا امی ریزه ریزه ناچیز عبادت های ازمو را زمینه ظهور امام زمان علیه السلام قرار بیده. دیگه وقت شما را نمی‌گیرم. والسلام علیکم و رحمت الله و برکاته.